گویمرک ءِ توکا بامری ریحان چہ درپشان گیشتر کدی اے دور ءَ شاکہور بات کنی صندوقانی نچارتی۔ بات 340، 50 چیچو بامری آرتہ، درپشان گیشتر چنت برتر۔ بات بامری 342، درپشان 105، رسولی 41۔ شاکہور، شاکہور۔ آشار رسولی 1118، درپشان 476، بامری 302۔ سیار کتیچ، روستای ہیکاں، بامری 227، درپشان 36، رسولی 38، میہنی 2، روستای گسپردن، من نزاناں دن چی اِنت، بامری 189، درپشان 38، رسولی 13۔ پیشین درپشان 349، رسولی 950، بامری 209۔ دوشم جان تو شوہاز کن، ایالات متحدہ دپتر باریں چنچکی آرتا درخشان۔ ایالات متحدہ ہمیں۔ دپتر باریں دپتر۔ ہاں، ہاں، ایالات متحدہ۔ کار چاراں باریں آتکگ یا نہ۔ جیکی گوار سیاہ باتلہ بوتگاں، درخشان 340، بامری 105۔ کوچ 9، درخشان 2، میہن 1۔ رسولی کوچ اول بوتگ۔ جگردک، رسولی 272، درخشان 92، بامری 95، میہنی 5، ناسہ 1۔ کہنوک، کہنوک، اے کجا کہنوک ایں؟ تمنی ایں؟ لاشاری ایں؟ یا کہنوک سرباز نیمگا ہست ایں؟ الان ادرو سرکار من نزاناں کجا ایں۔ آو، سرکار یا کہنوک سرکار یکی، سرکار یکی ہاں، ہاں نا۔ آو، سرکار۔ یکے مئے ملک ہست لاشار۔ کجا ایں؟ یکے لاشار ایں، ہاں۔ 513 رسولی آرتہ، 141 بامری، 4 درخشان، 1 ناسہ۔ اے من حال لاشار بیاں، ابراہیم؟ ہاں، لاشار اگہ سرکاری کے اتکے نہیں۔ ہاں، سرکاری کمتر ایں، سرکاری میتگ ایں۔ موگ، درخشان 310، رسولی 68، بامری 22، میہنی 7، مسلم بامری 1۔ صندوق مطہری بنت، درخشان 387، رمدل بامری 165، اکرامی، اکرامی وکنا رفتگ 15، رسولی 13، میہنی 5۔ بنت قادیان۔ قادیان، ہاں، ابراہیم؟ درست انت؟ چے طلب درخشان 245۔ چے طلب؟ قادیان، قادیان۔ او، بلکہ بنت قادیان، قادیان۔ ہاں، درخشان 345، قادیان نشت، محمدان، شاید محمدان بودن۔ نہ، پرانتز قادیان نوشتہ۔ محمدان۔ کندز، شاکہور، بامری 150، رسولی 56، درخشان 23۔ درخشان گویمر کازے سیل کپتہ اے دورہ۔ بنت زرداری، زرداری، گدیر، گدیر درپ، درپ کی چی چی؟ پاسگاہ۔ رندل 144، درخشان 11، رسولی 4۔ چہشور 823، رندل 18۔ مراد عبداللہ کی گپ دگہ بی درات۔ مراد عبداللہ کی 15، رسولی 1، درات۔ یہ روستا پاک، دوشم بخشے، یہ روستا پاک محمدان جز بینت کوہ نا، رند باشکارد کہ ہمیں کوہ توکا، اردو کے دہات کا شان۔ روستا موستا کا محمدان۔ اچھا، چہشور ہور، مطلب چہشور۔ خشنگ گورناگ، رئیس آباد، رحمان آباد، سگار۔ اے کجائیگی با؟ چہ نامی؟ کشکور منطقہ باید ببنت، ہاں؟ کشکور، ہاں نا۔ امیر؟ ہاں نا، کشکور، ہاں نا۔ درخشان 266، رسولی 80، بامری 6۔ صندوق شمارہ 8، آہوران، دہستان کہیری، درخشان 260، رسولی 300، بامری 19۔ صندوق دسک، درخشان 312، بامری 231۔ پدا صندوق مسجد مکی ہوابندر اسپکہ، صندل 391، درخشان 39، رسولی 78۔ پدا اسپکہ، بامری 256، رسولی 112، درخشان 9۔ چاشور پدا نہ، وئی انت آوشان۔ چی وانگ ءَ وشم؟ کجای راہنمائی؟ صندوقان۔ ہمے ہر کجا، ہر کجا چہ سرباز چانتے دوانت، چانتے دوانت۔ انت این گپ پڑ کہ مثلاً، تر کلی گوشاں، سرباز گویمر کہ حوزہ درخشان کپتا۔ آشار نیمگ ہم درخشان کپتا۔ کپتا؟ جاگہ جاگہ ہم۔ مثلاً آشار و گویمر توک کپتا ہو۔ آشار گویمر درخشان کپتا۔ کئے جلوئیں؟ گویمر۔ رسولی؟ بامری، بامری گویمر سک جلوئیں۔ رسولی آشار جلوئیں۔ بامری گویمر۔ گویمر جلوئیں، ہاں۔ کندز و شاکہور بات بامری جلوئیں، ہاں۔ آشاری حوزہ رسولی جلوئیں۔ موگ، سرباز موگ۔ درخشان 310، رسولی 68، بامری 22، میہنی 7، مسلم بامری 1۔ ہاں، بیا۔ موگ، ہاں۔ رؤف ہمدانا، عبدالرؤف؟ مہرداد، من گوشتہ صندوق سرنوشت ساز ایالات متحدہ دپکار ایگے نہ؟ ہمایا شوہاز بکن باری او دے درخشان۔ ہاں، ایالات متحدہ نہ آتکہ، چیز موانت، اللہ تی پیسر موانت کہ انگہ نہ آتکہ دپکار۔ ہاں۔ روان حوزہ ہیں چنتی صندوق آتکہ۔ مشمے حوزہ با مشمے، ہاں، سراوان بیل، سراوان نی، مگر مردم۔ من چاریں لہتے دیگہ صندوق گورناگ سرکار۔ رسولی 53، بامری 43، درخشان 14، ناصر 3، ہوتی اپکے بیت۔ ہوتی 2، باطلہ 16۔ موگی کہ من وانت؟ ہاں، موگ وانت۔ موگی کہ تو وانت۔ انزا کشکلگ و احمد آباد۔ درخشان 327، رسولی 165، بامری 14۔ بات کی گوانت، بامری 342، درخشان 105، رسولی 41۔ وشان؟ احمد آباد، ایرانشہر۔ بل بات کہ یا صندوق نہ، وشان بات کہ مزنیں بازار چطور یا صندوق؟ بات کہ جمعیت باز ہیں، بات کہ 2500 رہ ہست، من یالا 2000، 2500 رہ ہے بات۔ گڑا شیا صندوق، شیا صندوق۔ نہ، یا صندوق۔ یا صندوق، ہو۔ یا کہ بات کہ نہ، رہ مشکل نی۔ چون رہ مشکل نی، چون مردم رابطہ رہ بدن، گوشتش تو پیسر رہ دات۔ رہ پس رو، اینچو مردم، اینچو مردم کہ تو وانت، ای پہکیں جمع ای آرا، اینچو مردم موگ ہست؟ موگ ہاڑے، موگ 300 واہ۔ 300 نہ، نہ، 301 ات، 200 دگری ات۔ 300 درخشان ہست۔ 68 رسولی ء، 22 بامری ء، 7 میہنی ء۔ 350 و نفر رہ دہندہ و ہم۔ نہ، موگ ہست، موگ مزنی نیست۔ موگ مزنی۔ من گیشتر حساب کنم۔ موگ مزنی۔ کل من گیشتر حساب۔ انزا کشکلگی ء 327 درخشان، 165 رسولی، 14 بامری۔ بات کہ وانت، محمد آبادی کا رسولی 450، درخشان 200، بامری 1500، محمد آباد۔ محمد آباد ایرانشہر؟ ہاں، ہاں، محمد آباد، محمد آباد ایرانشہر، محمد آباد۔ محمد آباد یاری، محمد آباد یاری، ہاں۔ ہاں۔ جنگل۔ پد بوان۔ نہ، محمد آباد کہ بوان۔ مہدآبادی رسولی 450۔ درخشان 200، بامری 1500۔ درست۔ جنگل، سرباز جنگل۔ درخشان 340، رسولی 8، میہنی 23، رندل 0۔ حیرآباد 1۔ کہدہ صدیق ڈائریکٹ۔ درخشان 54، حیرآبادی شمارہ 1۔ درخشان 54، بامری 56، ناسے 18، رسولی 11، حیرآباد 2، میہنی 1، رسولی 0۔ نہ، شی بوم پدا، حیرآباد بوم پدا۔ حیرآباد 1۔ ای بل کجا حیرآباد ہیں؟ حیرآباد ایرانشہر ہیں، حیرآباد بمپور ہیں، آ حیرآباد کجا ہیں؟ پنوچ، لاشاری، حیرآباد ہم باز ہیں، نہ نوشتہ اش کجائی ہیں۔ حیرآباد 1، 2 اش نوشتہ بس۔ حیرآباد 1، درخشان 54، بامری 56، ناسے 18، رسولی 11، رسولی 11۔ حیرآباد 2، پدا درخشان 10، بامری 29، رسولی 0، ناسے 49، میہنی 1۔ آہران شہریانچ۔ شہریانچ، بامری 68، درخشان 192، رسولی 95۔ کل آرا 390 تا شہریانچ۔ کمب، کمب چابہار، بیجارزئی 3820، عبدالرؤف بیجارزئی 3820۔ کمب۔ عمر 165۔ ابابکر کئیں؟ ابابکر بلوچ 73۔ عزیر نام وید نی۔ دو سے چابہاری کنر عزیر۔ عزیر نی ہیچ۔ ہمیں عمر ہے اگر مجموع صندوق کہ مرداد کہ کنر کی گوش کا مجموع صندوق سیار ثابت کنر بیجارزئی 5878۔ 5878 بیجارزئی۔ ابابکر 3567، عمر 3234۔ آئی کئیں؟ پرندوش، پرندوش کئیں؟ پرندوشی، پرندوش۔ پرندوش، ہو۔ 1340، 1244۔ روستای حسین آباد گران، جلگہ حسین آباد گران۔ بامری 610، رسولی 7، درخشان 0۔ پدا بنت صندوق رودگلندام، درخشان 201، بامری 201۔ زیرباندات، رسولی 235، درخشان 178، بامری 14۔ اشی لاشار روستای، من اشی نام نشتہ۔ اپودم شبروار چیه؟ اشی کئے زانتہ؟ اپودم، اپودم چیه؟ ابودم، نمی‌دونم۔ رسولی ابودانه؟ ہاں۔ لکھتا اپودم نوشتہ۔ ہاں۔ بلکہ اپودانه، ہاں۔ رسولی 262، بامری 75، درخشان 13۔ راست، راست کہ بچا چی بیتا، مرداد راست کا۔ مرداد راست، راست بچا۔ راست رسولی 850، درخشان 607، بامری 175۔ راست، یہ راست ہیں۔ نصیر آباد، علی آباد، سربازی۔ سرباز نصیر آباد، علی آباد، رسولی 495، درخشان 358، بامری 6۔ بخش پیشین شہرستان راست۔ گورشو رسولی 123، درخشان 42۔ وت آباد رسولی 544، درخشان 11۔ دوشنبے چات 80، درخشان 42 رسولی۔ پیشین رسولی گیشتر۔ شمارش آرا چار روستا شہرستان لاشار، رزی، شیشہ پشت، تچکپ، دبکزان۔ درخشان 12، رندل بامری 48، میانی 5، محمد رضا بامری 2، باطلہ 11، رسولی 216۔ ادا رسولی جوڑ است۔ ابوالفضل، مسجد ابوالفضل۔ ہاں، ہاں۔ ہاں۔ ابوالفضل مسیت، 185 رندل، 9 رسولی، 4 درخشان، ناسے 1۔ روستای لکھتہ ہیتکیں، ہیتکیں چیئے؟ آئی و ایتکیں سربازی، نہ سربازی دی یک ہیتکی ہے، یک ایتکی ہے۔ من نزاناں ہیتک ایں، ہیتک نوشتہ یا ہیتک نوشتہ، نزاناں کجا ایں۔ بلے بامری زور ایں، حتما ہمیں دالگان مالگانان بیت۔ بامری 1932۔ رسولی 0، درخشان 0، عبداللہی 2۔ اے گڑا ہمشانی مردی بنت۔ ہاں، دروازہ نہیں، ہاں۔ آرای صندوق شمارہ 8 سرمیچ۔ درخشان 104، رسولی 86، بامری 58، بامری نیای درازی بامری نیا 9، میہنی 3۔ کہالہ دکتر حسین بور 1926 رای صدر نشین۔ بعدش دہامی، یہ سراوانی حوزہ گیں۔ شمارش آرای کوش، کوش پیر۔ مسکن سرباز۔ درخشان 475، رسولی 205، رضا بامری 73، رندل بامری 13، علیرضا ناصر 11۔ پدا کہتے ہیں مگسی حوزہ باریں۔ مگسی کا صندوق شمارہ 1 کلگان۔ روانگی۔ یک لیستی تو کتا پاکا۔ صندوق شمارہ 3 نونہ دہدا شیپ سوران۔ مہنور دانی 113، یار محمد حسین بور 49، ملک فاضلی 3، نوید 1۔ صندوق شمارہ 9 دبستان فردوس کملک۔ مہنور دانی 119، یار محمد حسین بور 61، فاضلی 1، نوید 11۔ صندوق شمارہ 2 اسپندک، مدرسہ دخترانہ صدیقہ کبریٰ۔ مہنور دہانی 13، حسین بور 34، فاضلی 7، نوید ملازئی 5۔ صندوق شمارہ 7 مگس، مدرسہ فرہنگیان۔ مہنور دہانی 35، یار محمد حسین بور 49، فاضلی 3، نوید 0۔ نوید وتی ملکان ہے، ہر طرح 0 مگس۔ صندوق شمارہ 5 شہر جالک، محلہ کشان۔ مہنور دہانی 82، یار محمد حسین بور 47، ملک فاضلی 17، نوید 9۔ صندوق شمارہ 1 کلگان سالن ورزشی، مہنور 50، یار محمد حسین بور 15، فاضلی 36، نوید 3۔ صندوق شمارہ 52 شہر محمدی، دبیرستان طالقانی، مہنور دہانی 91، یار محمد 57، فاضلی 3، نوید 0۔ صندوق شمارہ 2 شہر سیرکان، ساختمان آموزش پرورش منطقہ بمپشت۔ نوید کہ مہنور دہانی 72، حسین بور 67، فاضلی 18، نوید 6۔ برین دگہ کجا صندوق آتکگیں؟ ہمشان چمے دستگاہ ملنی۔ برین دگہ نوکی نیاتکہ۔ صندوق شمارہ 6 بخش مینان، روستا مینان میتگان درخشان، او مینان درخشان گیش کتگ۔ 570، رسولی 20، بامری 50۔ ابودان، آں، ابودان ایش انت، آئی ابودان نہ، آ دگہ دیگہ۔ ابودان لاشار، رسولی 697، بامری 6، درخشان 5، ناصر 2، میہنی 2۔ ابودان 697 رسولی آرتہ۔ بامری 6، درخشان 5، ناصر و میہنی 2 2۔ چکی گوری کہ من تر گوشت، مرداد۔ چکی گور 340 درخشان، 105 بامری، 37 باطلہ۔ ایالات متحدہ دپکار نیاتکہ امیر صاحب، انگہ دیما کہتے ہیں۔ سلام پلیں دیوان، باریں من توار آیا کہ یا نا، ہچ کس گپ کنگا نہیں۔ جی، جی۔ جی، درا توار پیدا۔ منا خاصیں گپے نیست ات، گپ بلکہ شما پیسرتر کتگ ات، پچے انی اودا بے وہدین و انتخابات، مثلاً پیٹی میٹی حکومت ءَ جم کتگ، من لوٹیں بزاناں بارے چی بیت، چی نہ بیت۔ ہما پیسرگیں ڈولا خلوت، چونکہ مردم گوشتہ خلوت بیت اشانی جاگہ یا نہ، رمترا پدا دیگہ شورے مردم زرتگ و شتگ انت۔ اے واسطہ ما لوٹیں کمو بزاناں۔ پدا رند دگہ دیوانی ہست ات اودا، یک کمونیستانی، نی آیانی بارے یا برے من گوش دار شہ گپ پر رند پدا آیانی حال احوالاں شمارا دیاں۔ منتوار۔ شما جواب نہ دے کسو۔ نہ، چو پر رونق نہ بیتا، چو قدیمی وڑا واجہ عبداللہ۔ ضعیف بیتا، باز ضعیف بیتا۔ سند دشتیاری علی الخصوص رائے نہ بیتا ہچ، تقریباً نہ بیتا۔ لہتے مسیت مثلاً صندوق نشتگاں گوزگا، لہتے جاہ راہ نہ بیتا۔ چابہار ہم اے پیما، را دگہ جاہ نزاناں۔ واجہ مئے بخش، سلام عرض کنم۔ نظر مئے آواز پیدا گیا نا۔ انچو کہ واجہ علی گوشی، نہ، مئے اصلاً کلاً مئے وتی شہر چابہار، بخش مرکزی، دشتیاری، اینگو پسابندر، واقعاً یعنی ما اصلاً انچوشیں انتظار نہ بیتگ کہ اے رنگ خلوت بہ بیت۔ واقعاً خلوت بیتگ۔ سک، بلے سک۔ حوزہ، ستار حوزہ شہریاں انگہ نیاتکگاں، مثلاً چی شہر کہ چابہار ایں، ایرانشہر ایں یا سراوان وت ایں۔ دور بر گونڈیں شہر بخش بوتاں، اتکہ چیزے صندوق، بلے مرکز شہری یک صندوق انگہ نیاتکہ، نہ چابہار، نہ ایرانشہر، نہ کہ سراوان۔ نقطہ اصلی ہمیش انت کہ تو اشارہ کو۔ نی ہما کلم کی پدا کائن وانگ بہ، اشانی آمار انگہ نیاتکہ۔ زاناں، اے آمار بی زاناں، خوشاں۔ تو دل پاکی اڑے، تو زاناں چی نزانے اشانی برنامہ۔ نہ ستار جان، اے پیٹی سک گرم بیتگ نا، چو وزن بیتگ، گرم بیتگ، نی لوٹن سرد بی بی، نی رندا یک دو یک نا۔ انی کیسگ پر رسینگیں 112 رند، شام جان۔ 12 رند گڑا رئے حساب باں۔ کیسگ پر رسینگ بی اودا۔ مرچی اولی روچی واجہ عبداللہ ہمودا من دیست شہریار و شبیر ءَ یا اتاگ جتگ کہ نوں واقعاً من صبر ءَ شاباش گوشاں شہریار ءَ کہ چطور تحمل کت۔ اے 2 ساعت وش تحمل کو سک۔ من گو میڑاں وت شبیر بل نہ مڑتاں۔ شکر من دوا لوٹاں بیتگاں، لوٹاں تا کوتا کٹتاں۔ ہاں، ما ہمودا انت ستار جان، ما اصلا نہ لوٹے پچے ما وزانت کہ اشانی گپ چی ایں۔ بلے آخر سرا دگہ یک بلوچے سعید نامی آتک و تاریخ بارے کہ گپ کو، گڑا ما آیاں گوش کہ او شما ادعا کنے، شما گوشے کہ بلوچستان زانے، بلے بلوچستان تاریخ اے ڈول نہیں۔ مثلا گوشی نصیر خان ءَ انگریز زمانہ، اے بابا، آ زمانہ کہ نصیر خان بیتا، اصلا انگریزی نہ بیتا آ ملکاں۔ ہندوستان ہم نہ شتہ بیتا آ دوران ءَ۔ ہبدہمی قرن بیتا۔ نی ما شتہ اوداں، بلے بہرحال اشانی وتی بچیگ دراہیں، مثلا بابا قول گجریش لب کلام اصلی گپ کہ کنتی اشیں کہ مئے مبارزے گو امپریالیزم ایں، گو سودجوئی ایں، شریں گو وقتی گو امپریالیزم ایں، سودجوئی ایں، بلوچ شمارا چی کمک کت کن؟ شما وتی جنگا گو جمہوری اسلامی ہم بلے کنار، تچ تچ کبرے، آ شما و امریکہ۔ شمارا ہر جنگے کنگی۔ او دور داتا ادا بلوچانی سرا کہ بلوچاں چار دانہ وتی ہمراہ کناں کہ بلکہ بلوچ امریکہ ءَ شکست دیاں۔ اے چے، اے وڑیں گپ اصلا ابا یک چی، پدا وتی نام چی اشتا؟ نی نام ماشاءاللہ قول انگا اشان زیب دا انگا دراشتری بکناں۔ مارکسسٹ، لیننستی، ماویستی۔ نی اے، آہ خدا۔ نی مارکسسٹ ءُ لیننسٹ فرق چی ایں؟ اگا شما مارکسسٹ ءِ دگہ لیننسٹ ءِ ضرورت نہیں۔ حتما فرق است کہ شما لینن نام ور کنے۔ پدا لینن ور رند پدا ماویسٹ کئے۔ اے اچھے عجیب قریبیں چی انت؟ ہما وتی کمیونسٹی حساب کتاب ہم مردم حیران انت کہ چی بگوشیت۔ جی واجہ، انچیں تو گوشگ عبداللہ صاحب۔ تو زانے ہر کس وتی دکان چیزاں تعریف دن، ایشی منی ماست وشتراں، اوشی منی ماست وشتراں۔ نی وشی نہ، کہ ہما مردم ستار جان، زان کہ وتی دپ گوشاں، آئی تو بل، چلو خیر، یکی گوشی منی دکان، من رواں مثلا بلوچستانی پچ کناں ور سرا، اودا ما حکومتی دست گراں، پدا کنزان کناں، ہمیں نونا رواں تا امریکہ گردن کپاں نا۔ بلے اے گپ ہم نہ کناں۔ گوشی کہ دراہیں دنیا ءَ چہنگی ءَ مثلا ما آزاد کنیں، دراہیں دنیا باید یبر آزاد بی۔ نی ہمے گپ قول ہبرے کہ مردم حیران ایں، شو چے نمونہ وتی مچیگا چی کنے، برے بلوچستان چارے بلوچ سر کنے کہ بلوچ شمے اے لوٹاں واجہ بلوچ، اے لوٹاں نسل بلوچ ءَ گار بکن، اصل چہ زمین چکا۔ اے لوٹاں بلوچستان یا بلوچ اصل تاریخ توک ءَ دگہ مہ بی۔ اے لوٹاں ہاں، مارا آئی ہاں، بلے گوشاں ما وتی گپ کہ کنتی اصل ہچ فکر نہ کناں کہ یہ گپ کناں، اشی معنی چی ایں؟ یک نیمے کایاں گوشاں کہ ہو بلوچ ءِ مثلا حق آزادی ءَ ہم منیں۔ شر تو کہ آزادی ءَ پچی ءَ منّے تو گوشے، یا پدا ہما جاگہ گوشی کہ آزاتی تیوکا مشکل حل نہ کن، مئے مسئلہ حل مشکل ہے۔ یعنی تو آزاتی ءَ چوش کو پہ وشگپی کنگ ءَ ترا دگہ پہ آزاتی چی نہ انت۔ تئی گپ ہمیش کہ تئی نظام، تئی نمونہ سیستم دنیا ءِ توکا برقرار بہ بی۔ بہرحال، ایشانی واجہ جمشید، تو دست برزا کو، بزاں وتی عکس چکا بیا برزا۔ ہاں۔ بلکہ تی دستی انچو لگے، باریں تو دست برزا کو اے بری۔ کول امیری گا تئی ویزا ایر ایں ہمودا۔ ہاں، وش اتک۔ سلام و درود دیوان۔ نہ ندر من دست من رانندگی کنگوں، بہ محض چی کہ رسوں لوگا حتما بہر زوروں، فعلا گوش دارگوں۔ حال بہ ہمشیں کہ یک انتخابات ایں، دومی دگہ عبداللہ جان گو در رابطہ آ روم من ہم یہ 10 دقیقہ رابطوں۔ عبداللہ جان بچہ دنیا سنگ مفت، گنجشک مفت۔ اصلا ہر یکے پہ یہ چیزے، پہ یہ امیدے زندگیں۔ شاہ ہم بل وتی اسپا تاچینہ۔ ببخش ندر من دستوں بندیں رندہ کاؤں۔ جی واجہ، انچیں واجہ جمشید تو گوشے۔ پہ ہبر و قول کی ہبر کنتر دور نہ دیں کہ چنچو دلار ترا چہ کم بی یا چنچو دلار تر رسی۔ اے نہ ضررے کناں، نہ سودے کناں، نہ ضررے نہ۔ ٹیم وتی پاس کناں۔ اے زاراں حزب مردم نیاتکا، کدخدائی بزگ شتگا شپے اے شبیراں ہنچو گوں ہکلاں مان بستہ آ ہبرے کن، گوشی نہ اے سپستے، اے دروگ ایں، اے فلان ایں۔ شہ پدا انتظار ءَ بہ اے روش برخورد آ واجکار بیایت و اشانی ہمچیگا شرکت بکن۔ اشاں ہما لٹ گون نی، مردم جنگا لٹ گون پورو۔ کد خدائی من زان، خدا شی صبر بدن، چطور این گپارے بند خدایا۔ اڑے درو شبیر رنگے گنوک نہ اَنت۔ اے مردم کہ حزب توکا اشاں مزنیں اوپارے ہستیں کہ شتوں اے حزبان توکا۔ شبیر ءَ پلانی ءَ تو روان دے باریں حزبی ہم یکیں روچ ءَ حزب ءَ دگرگون کن، اصلاً اے تاریخ ءَ چون گوں اے اخلاق ءَ اے ترندی ءَ۔ انگہ شبیر بہتر بز وتی ہبر، ایک وتی ہبر سر ءَ اوشتی۔ بلے نی لہتے ہبر کن پدا بجاں ہمے مشکل ایں نا۔ گوات ہما نیمگ کشی ہما نیمگ ءَ۔ شبیر بہتر گپ بکن اوشتی۔ انچیں جاہل شبیر، کانٹیاں جاہل، کشی توریں کارچا گوٹی دے ہبر منی۔ شام ایرانشہر ءَ چطور انت؟ یلہ رامدل بازار ویلو گیشتریں یا نہ مئے درخشان ءَ؟ درخشان کپتہ۔ اڑے مہرداد چو مگو کولیگاں۔ پچی مگوشاں؟ انچو مگو ما مردم رای دات۔ مردم رای دات تو ما نگوشاں۔ تو شہ رامدلی با مہرداد؟ ہاو۔ رامدل ءَ بلکہ پیسرا چہ برت تو نگو پہ مردمان ریا شما ماتلے۔ 12 رند ہے، 12 رند ہے۔ نہ، مقصد اصلا پیش کہ انتخابات ببو، بلکہ رامدل ءَ برت۔ نہ، انچیں کہ عبداللہ گوشی۔ انچیں کہ عبداللہ رامدل چنائی ڈاکٹر نہ۔ نہ، واجہ چنائی۔ رامدل چنائی ڈاکٹر نہ۔ ہاں، ما نزانیں۔ آئی تئی کاراں مہارت ہم گیشتریں، ڈرتریں ہم، سیستمی ہم مردم گیشتریں تر رامدل۔ رامدل بازنشستہ ہچ ارزش قانونی نیست۔ بہرحال، تنی وہدی رامدل جلو میں من یک توضیحی در مورد رای سرباز کلاً لوٹاں بدیاں تا پرانتز۔ اودا پہ منی اشکناک سعید اربابی بوتگ کہ چونشان اختلاف ہا گوں درخشان و براتی خاص طور۔ توانتگی کہ رای زیاد جمع کن برای رحمدل۔ پہکاں واجہ از برای رحمدل رای جمع نکتا، آقای سعید اربابی پر رسولی رای جمع کت۔ به هر حال بنیادش هدف ایشی بوته که اود بپروشی، نه سرباز مسئله بپروشی که در نهایت به نفع بامری بی دیگه، نه؟ تمامی هدف شی، نه، به نهایت نه، تمام هدف شی بوته که از جمله منی جند، حالا ما شرکت به صورت نکته، ولی منی جند تمام شی بوته که ناصر درخشان بپرشی، هر کسی بی مهم نه، رسولی بی بهتر، نبو درخشان پرشی. یعنی شی آرزو قلبی تمام مردم بلوچستان. من گوشاں اطلاعات من چوشیں نا کہ در سرباز آقای اربابی شایعات نقد پیم باز کنن، بوتگ۔ شایعات پیم کنن۔ شایعات مرداد جان، یک کمی در رابطه با آقای رسولی توضیح بده، کئے و چیکاره ندرو، کجا تایپه، چیکاره، یک کمی آقای رسولی. رسولی واجہ اپشانی مردمی سرباز، ای واجہ کارمند جہاد بوتہ، روستا کارمند بوتہ، پیشین کارمند بوتہ، سرباز بوتہ، کم کم ہنچو مدارج طے کتہ، تا رئیس جہاد، تا رئیس تعاون چابہار آخری سمتی شہرستانی بوتہ کہ بعد بوتہ مدیر کل تعاون روستایی استان۔ 33 سال ہم خدمت کتہ، آدم محترمی و شریں مردمی۔ عبدالرؤف وارث ہم، عبدالرؤف نشتہ نزدیکیں۔ عبدالرؤف، تیمور خان ملک مردمی، منی مردمانی ہم بہ نوعی مردمی، ملک مردمی۔ شانسی بازیں نیست ات، ولی خب بہ ہر حال ہمیشی کہ ایرانشہر کاندیدی نیست ات و مردمان گیشتر چم نمایندہ زانت، یہ لجبازی بوت و بہ ہر حال تصمیم گرگ بوت کہ آ بزرگان یا نشستی بکنن، انتخابات بہ سمتی برن کہ مثلاً مشابہتش دی و دورہ نهم کہ اگہ دگہ سربازی ما علم کنیں، با توجہ کہ سربازیاں اے درخشان ناراضن و سربازی یا شانسی بی برو یا نہایتاً اشی کہ پروشی۔ ولی من فکر کنوں رسولی شانس روگی باز نہ، ہرچند کہ مقابلہ کنگی، ولی در نہایت باعث بی کہ حالا زوتیں یہ ہبر ما بکنیں، ولی من فکر کنوں، دوشی تری من ہبر کنوں، من فکر کنوں شی باعث بی کہ درخشان بپرشی و مطمئناً درخشان پرشی، چون مشارکت دلگان و بزمان و جلگہ بالائیں، آئے بامری برو بہ مجلس۔ من ہم ہنچو معتقدم کہ در مرحلہ اول رو، اگر مرحلہ دو بہ بی، من معتقدم کہ رسولی حالا مرحلہ دو نبی۔ نہ، من اگر گو نہ، من معتقدم کہ مرحلہ اول رو بامری نہ۔ تو بچار اینکہ شرایط مجلسش الان عوض کتہ، یعنی 25 درصد بہ علاوہ یک، 25 درصد بہ علاوہ یک ہر کسی آئی۔ دقیقاً، دقیقاً ہنچی۔ چون قدیما 50 بہ اضافہ یک نہ، مرچان چون بدل کرتہ، ہما 25 بہ اضافہ یک ہے۔ و بامری در مرحلہ اول رو، ولی اگر ہم چی بہ بی، گڑ شانس، رسول شانس یاری گڑا در مرحلہ دو گوشم۔ اگر ایرانشہر منفعل مبوتیں، مثلاً ایرانشہر مشارکت، سرباز ہم مشارکت پایین بوتہ، بہ نظر من رسولی شانس مقابلہ ہست۔ و بہرحال کل معادلات وتی مشارکت مردم یکم کہ تغییر۔ مردان مشارکت چون درصد بیتہ تی الس؟ زانگ نبی، زانگ نبی۔ انگہ آمار نزدیک مارنی۔ نہ، شما مشاہدات چیشہ؟ نہایت 25 درصد۔ 25 درصد۔ چابہار مردمی ہنو من ہبر کو، گوش مردم می ربط رای بدہ، معتبری مردمی گپ کو، نو۔ نامی نگروں، تیمور خانی زان۔ نو گوشت کہ مردم ربط رای بدن، تو واجہ رای داتہ۔ شما ہی نوکے دوار در من تو رای داتہ۔ گوشت داتہ تی ثبت انت سیستم تو رای داتہ۔ اشتباہ بی مرداد، سیستم نہ، اشتباہ۔ مرداد۔ نہ، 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 نہ۔ ای اصلاً عمداً انچیں، یعنی کارت ملی، شمارہ ملی لوٹاں بس دگہ ہچ۔ نہ مہرے، نہ چیزے، ترا شناسنامہ ہچ توری ہور مبی، بس کارت ملی، شمارہ ملی تو گون بی بی بس۔ ہاں، دگہ۔ دو سے انچیں موضوع در تمام شہراں پیش اتکا، طرف لوٹتا برو رائے بدہ، شتی رائے، تو رائے داتا۔ نہ چابہار، تمام اکثر جان ستار منیگے جگاڑ کتا، منیگے جارگیجے مجرم، منیگے جگاڑ کتا، من نشتگوں جرمہ، من چہ وت رائے دو۔ تئیگا ما رائے دیں، ترا ما پہلے۔ جرمنا نی، یا بہرحال نمودارے، یہ نمودار بازیں انت یا شاخصے کہ آن نظریں برسین۔ شمارہ کارت ہست بابا ودا۔ بلوچ جان، بلکہ زر گپتہ رای داتہ۔ اور نہ، من شومیں ذاتی ہست نشئی، ہمشی ما یاران دے داتہ کپی کارت ملی من ہم دے گونے، ما عکس را داتہ واتساپی، پہ ما سیم کارت بگیری، ایران دمبر من واتساپ شمارہ یار فرق نہ کن، وہ دم چلی، بالاخرہ ہمشی چوائی ہم بر بنوائی رسین۔ رؤف، تو دل پاکی ئے۔ یک کارت ملی 1,500,000 گڑا کمکیں من نہ، من ہر کسی بہ بیت ایگا باک۔ واللہ۔ بابا، چابہار باز مردم شتا۔ عبداللہ جان، قبلاً واجہ یک گپے جتی، شما گوشے کم رنگ بوتا، چین پلانین۔ ما یکمی جست پرس کنیں چاریں، بل واقعیت امرشی کہ سنگتاں اشی باید قبول بکنیں۔ بلوچستان ہنگہ با آ درکی کہ واقعاً مثلاً بلکہ یہ دگہ شہران مزنیں چطور کاک نہ رسگن درست نے، ولی مثلاً ہمشان زر آباد ہیں، نیک شہر ہیں، جلسہ و جلوسان کہ شما گندے و اینگر آنگر سردست پروشگاں۔ اشی ہیں کہ مردمان ہنگہ بینش کہ باید ببیتش کہ حداقل کہ آقا مکنن، اشی ہما مولوی ہم تازہ کہ بگاشتین کہ آقا شما مر انتخاباتاں و زانتی ہم کہ علنا دستوری نداد، یعنی اگر اہتمام حجتی بگتین کہ آقا شما یکی مرے بلکہ ہمے چارتینن روان۔ من تحت حال مولوی عبدالعزیز کپتون در زمان اوایل انقلاب۔ گڑا وہدے کہ درو جمع بوتنت جوانان، ما جوش خروش اتن، آقای میرمرادزئی ات و نزانون یدگر ات و آدگر ات، حسن سپاہی، کہ آقا تو بیا اعلام جہاد بدے۔ کہ زمانے کہ عزالدین حسینی بہ کوہ رپت کردستان، گڑا ما در آ حد نہ اتیں کہ وت آئی مثلاً، ولی خب و جوانان ہور اتیں، ہشکتیں۔ گوشی کہ بابا، نہ من عزالدین حسینی و نہ شما مردم کردے۔ بہ ہمی زبانی گوک وتی شلوار وت بداریں۔ من اگہ مروچی اعلام جہاد بداں، باند روز سئے چار نفر، 100 نفر کشگ ببی، ما شما پاشک بیں۔ بلے اگر مئے شمی جامعہ با آ حد جامعہ کردستان برسی، آ مدت من ہم عزالدین حسینی بوں۔ نو بلوچستان واجہ ہنگہ کہ مثلاً مہرداد جان گپی جالبیں گوا، انگت در راہ زد و بند ایشی کہ نزن آقای عیسی درخشان چطورکا آدگر روکار بیاری یا آدگر میاری، متصلا با آقای مثلاً حاجی علی نوایی رئی بکی ببی یا آدگر تجارت که طرفداری بکن، یعنی ووٹ مردم وودن هیچی۔ و حقیقتاً ہبر اولا ہمایان کنن۔ یعنی اگر ہبری مثلاً من آدگر نزنو در لاشار حاجی علی نوایی بکنتی، امکانی نیست در اسپکہ، سیف آباد، شیر آباد، کوچکی، اینگور آنگور ہبری دو بکنن۔ پس واقعیت ہمشی آ چیزی کہ احتیاج مردمه و خواسته های مردمه، اشی والیه۔ عبدالله جان، دلیل گپ شبیر و آقای یعقوب ریگی به ہمی دلیل درسته۔ یعنی آیان گپش ہمشی کہ ما در یک سیستم حکومتی زمانی تونیں موفق ببیں کہ یہ نزانون من و من و زہی و زہی و یہ دگر آدگر شان از بین بروان و در آئی در یک سیستمی کہ آگاہی مردم رشد بکن، مردمان به خاطر منافع ملی وت بروان پای صندوق های رای یا دولت وت انتخاب کنن یا نماینده وت۔ تا زمانی کہ چو مبی، اگر بلوچستان ہم بالفرض به یہ شکل دیما برو، یا مثل درخشان، مثل رحمدل بامری، یہ دگر آدگر پدا روکاری آیاں۔ نو واقعیت ہمشی کہ شمار کہ ما شمار کہ دگدگہ چہ ہستیں کار لوٹی ندروں۔ و کار اشی ہیں کہ ما شما نہ، ہمی جوانانی کہ ہموداں، ما شما را و حداقل 10 سال دیگہ، یہ 10 سال دیگہ ما پہ جا نرسیں، ما واجہ تیمور جان شان۔ ولی دیگہ ہمی دیگہ جوانانی کہ عمری خدا باکش داتا بیلنتش، باید فکر اساسی بکنن، در بین مردم ہموداں دل و یشتن جمهوری اسلامی کہ 5 درصد رای بیاری اعلام کن کہ آقا 85 درصد مردمان پای صندوق های رای رفتگن۔ یک دو تا صندوق یاری پیش داری، ہمی بسیجان وتی ردیف کن، بیا کہ آقا چطور نظام انتخابات پرشوره۔ حالا باریں۔ نیکشہر حال و گوار نیستیم، باریں کہ یہتا بجارزئی ہیں یا آقای عمر بلوچی ہیں۔ جمشید جان، تو ما و ادا مثلا تحلیل واسطہ جست پرس کنگا نہ اتیں، ما گو بلکہ ترا حال است، تو یہ گپ انچو ٹک ٹک کنگے کہ اگہ علی نوائی بلوٹیت، یعنی تو وہ داں پکا کتا کہ مردم ہنچو سرچک بیتگ انت تو لین بیتگ و رأی داتا۔ من نسان عبدالله جان، بلے، رأیش داتا۔ واقعیت حالا چه؟ نہ، ما تو حال گپتا، تو حال گپتا۔ ما ہا، مروچی ہا۔ کجے تو بس حالاں بدے؟ کجے حالاں؟ کوپچ، اجازہ بدے، کوپچ مردمان واجہ ردی بوتگ، ووٹش داتا۔ پیپ مردمان درو سرسر بوت، رپتا ووٹش دات۔ ہاں، چو بگوش۔ نہ، شیر آباد مردمان ووٹ، ہر نام بگر، نام بگر، جاگہ، جاگہ نام بگر۔ حالا کہ دشتیاری ہور بوتا، ودم یہ چنے بوتا نداتا ایشان۔ اچھا، زرآباد وحدی اوشان 490 آقای بیجارزئی۔ یه لحظه۔ یه لحظه، جمشید جان۔ ہنچو کہ جمشید، واجہ جمشید گوشی، ای جاہان کہ واجہ نام گے، ہنچو ہم رئیش داتہ، مشارکت پایین بوتہ، ولی رئیش داتہ، و ہما پیم ہم گوشی واجہ علی نوایی تاثیر بوتہ، برای گیشتری ہم پر رسولی اش داتگن، اکثرا جاہاں من چارم پر رسولی اش داتگن۔ آقا کہ مچے بہ نام اجماع لاشار، نزان اجماع دلگان، اجماع پنوچ۔ شان درو آقا یکی ربطہ نزان چند داتہ، یکی دات آقای براد درخشان۔ مردمان درو آقا ای روشن فکر بگیر تا کوتاه فکر درو آقا رفتگن دومال درخشان یه دیگر را دیگر۔ جمشید، یہ نقطہ ای ہاں، زانے نقطہ مہم اساسی شی کہ آ ڈولے کہ در ادوار گذشتہ بیتا مردم، یعنی من تو شان 80% مردم رأی نداتا۔ اور شاید یک تک توک روستائے تو نام گرگے، مثلاً چی روستا بیتا، من شی گوشتو تپاک، من گوشی تپاک کن، ولی یہ رأی ندهیگش، یہ رأی دهیگش بردیشی کہ مردمان با آگاهی به خاطر منافع سیاسی بچتا گوتن، نه۔ مردمان دیگه دلسرد، دلسرد۔ یہ دلیل کہ چارتش آقا رأی ما تأثیری نیست۔ چه ما بدن، چه ما بدن، بی تأثیره۔ پس چرا وت اذیت بکنه؟ یعنی زانتگش۔ نہ، جمشید جان، جست اش انت کہ تئی اطلاعات مطابق رأی داتا مردم یا نہ داتا؟ جست اش انت۔ لہتیں داتگش۔ من گوشوں کہ یہ وچ چکی گپی بی نا۔ یہ چکی گپی و ظاہر ہے، تو ہر وہدی گپا کت کنے، درصد مشارکت۔ من مروچی آقای مہردادی زانت، آقای حاجی نواب دانش، من مرو گپ کک، من گو آقا شما چے گوشی؟ ما مجبوریں، ما مردم حاجی رحمدل بامری ہنچو ہوریں۔ تو بچار وہدے کہ ہنچوش ہوریں، معتمد محلیں، خو یعنی آقا رحم ووٹ دیں دیگہ۔ نزانان آقای در بنت آقای شاہوزئی، چوک شاہ پسند، مردم عزیز دوست سنگت منه۔ ما زنگ آقا توضیح دیں، گوشی آقا بلی، گوشی آن چه، ما هم گوشی 1000 تا وام گریں، نزانو اسهل بند، یدگر آدگر چلکی، ما مدیر بانک کشاورزین، یدگر آدگریں۔ من گو زنو ووٹ دیں، گو مردم گوشی ہا۔ اصلا گوشی برا ما بس مرچگیں جستا کنگا کہ مرچگیں روچ مروچی بابا دوشیوں ہبر کتا، دوشیوں ہبر کتا، دوشی۔ نہ، دوشی نہ، ما مرچگیں گپا کہ رأی روچ بیتا جست کنگا۔ واللہ دیگہ عبداللہ جان، حالا درصدی من با یاد نہ، من ہم گورتا ہوں، ولی واقعیت امرشی بوتی۔ الان من لاپی اکلا کنشگران مثلا چی داتگا؟ تحلیل داتگ۔ آقای انور بیجارزئی زرآباد 490، نزانو عمر بلوچ 30۔ خب، یہ 490 اگہ دروگی رای رپتگن گڑا ہو، اگہ نہ چہ شما مردم بوتگن۔ دروگی نہ جمشید جان، من جرمن نشتگم، وت ووٹ دیں، ہچو نی گپی۔ جمہوری اسلامی باد باد کوای پوت کتا۔ حالا بابا، حالا اگہ تو یہ آرا، بلے یہ آرا، یہ آرای کہ اعلام کن، آرای مردم و نہ، آرای کہ وتی دگی۔ یہ کاندید چه عزتی بوته؟ مشارکت صحیح بوته۔ سر صندوقان اجازه بده۔ دولت وقت چری استانداری چنی وقتی گوشت 30% بوته مشارکت، یعنی واقعا پایین بوته۔ استانی که 80، 85% مشارکت بوته همیشه، یه رند رسته به 30% که آن دروغه، 30%۔ مشارکت بچا زمان احمد حسن و آقای حسین خان میرلاشاری ما وت سر صندوقان بوتیں، تعرفه های سال انتخابات مال آقا محمد خان میرلاشاری، واجه بهمن خان شا استفادهش کتگن به نام که زن ودا مشارکتی بوته۔ آقا در سیستم جمهوری اسلامی و شاهنشاهی هما زمان قدیم مشارکت یعنی همشی۔ ہا، یہ تعداد نندہ تعرفه نویسہ پر کنہ دور دیں۔ به هر دلیل که وانتج، بل سجلی ٹپ وارتا، بدون سجل، بدون آ طرف شناخت، کہیں یہ سجل بابا، بدون بلے سجل هنو نه، هنو اصلا هیچ کد ملی برو بده، برو چه رأی؟ آئی و دیگه گپی واقعیت چیز۔ اون هن کد ملی همیشه ما واقعیت گوش، ما جرمن نشته بود، رأی شی، رأی نماینده چه عزتی هست؟ کار که بی برو۔ حالا بدار دکتر عظیم بیای تو هم بودا آیوات هوره نه؟ ادرو، گپ گوش کن۔ او ادرو۔ جان۔ 820 رأی درخشان چه سرداب آرتا، سرداب۔ 820 رأی۔ و چیزکے کہ چنت تاں رسولی۔ چنکا؟ چنکا؟ تی آواز وش نیت، ما گوشت گوشم۔ سرداپیں چہ مردم۔ ما این چهارات جم جن سرداپ دور ہمیں سجل آرن کراچی والا یہ ود نشتگ سجل پہ ہمد ملک تو کم شان کل ہاں، نا، من ہمشی گوشاں، سرداپ 820 نہ، 820 رد۔ گوشاں، آدگران چنکہ 820 رای بازیں پہ سرداپ۔ سرداپ البتہ روستای مزنیں، بلے اینچو رای نیست۔ گوشاں، ایدگران چنکہ آرت؟ مکناں۔ 400، 500۔ آدگران نہ آرتہ، رسولی 46 آرتہ بس۔ 800، مکی درخشان یعنی مجموع سرداپ 860، 860، 870 رای ہیں سرداپ کا۔ 900 رای۔ 200 سجل لال محمد کرا سرداپ من زانو۔ 200 کہ نزانو سجل پلانی کرا ہستن، کراچی نشتگ، پلان جاگہ نشتگ۔ شما درست سجل ہمہ ملک۔ ہمشی قد میلیون برتا۔ اشان مجا کارا، اشان من زانو۔ ہستیں، ہستیں، بالکل، ما وسیگاں ہستیں، ما وسیگاں۔ شما درخشان سرداپ گیشتر راست رای آرتہ۔ ہاں، گیشتری آرتہ، ہاں۔ مینان سرداب، مچے سرداب، مینان اور بات شنتر درخشان بوتہ، ہاں۔ نہ، بات بامری گیشتر آرتہ، بات کشاکور کندے، بامری گیشتر۔ ابتر آمار بدہ مرداد، ابتر، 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 ستودہ، یہ دگر، آ دگر۔ ابتر ستودہ پارٹی درخشانی گا۔ ابتری گنگا نیاتکہ۔ ابتری بلے رسولی ہم ہا، من جست پرس کتہ۔ و بامری ہم رای بالای است۔ من فکر کنم بامری مرداد جان، انوش امین فرد شما کئے بوتگا؟ انوش امین فرد شان، بچہ انوش امین فرد، ای کاندیدان رد صلاحیت شدہ، کلاً بہ نفع رسولی چی داتہ، نہ؟ بہ نفع رسولی بیانیہ اش داتہ۔ ولی دیگہ فعالیت نہ، فعالیت آقای مکہ نوائی کتہ کہ تو گندے تمام ملکان لاشار نوائی مکہ رسولی جلوتریں پہک تقریباً۔ وانتش مشخص نوائی کار کتہ نہ۔ دیگہ سید اربابی میدانی چی اربابی ہم، اربابی ہم گپ مپ کتہ، ہو کار کتہ اربابی ہم۔ اربابی و اربابی، بچا اربابی، نوائی، امین فرد، آدگہ دہقانی، دہقانی۔ حسین دامنی، دہقانی، درخانی، شان پہک۔ اکرمی۔ ہاں۔ ہاں، اکرامی، البتہ اکرامی، ہاں۔ البتہ اکرامی کنار روگ بہ ضرر رسولی بو نہ۔ اگہ اکرامی بوشتاتیں، اکرامی رو کنار، ریانی روان، چون آ بافت من زانم پیشینہ نہ۔ مکہ ناصری سیاد مردم ہم، بر ہم، بلیدی ہم، ہوت ہم، رند ہم، بہرامزئی ہم۔ اکرامی کہ مبی پہ رسولی نہ دیم، پہ مکہ دیم۔ زہر سرباز، مردم زہر سرباز درخشان کمتریں۔ چونکہ من اشکنگو۔ چی؟ جہل سر، نہ، راست کن، پیشن نیمہ درخشان کمترن۔ پیشن درخشان کم، رسولی گیشتر کن۔ بچہ من انور ہبر کو، مثلاً پیروز آباد دیگہ مکہ درخشان ملک نہ، پیروز آباد۔ مردمان کشسم ہی در نیاں پر ریدہ یک۔ مثلاً ناصر ملک پیروز آباد۔ در نبوتن، یعنی بخشی مردم رای ندیاں۔ بخشی مردم رای ندیاں۔ شما ہر چیز کو استاندار گوشت، استاندار گوشت 30 درصد من یک سنگتان زنگ جو استاندار گوشت نہایت مشارکت کہ لوٹ اعلان کرد 30۔ بہ اجماع رسد کہ 30 درصد اعلان کرد۔ درخشان راست، راست۔ البتہ راست کہ ریان باز ہم، تو یا صندوقی وانت احتمالاً۔ راست کہ ریان سک باز۔ تو کجا گرگ ہوشم ریان؟ ریان من نزانم چتا گروپان دیم تے، گروپان دیم۔ باز دو ظرفیت دو کاندید نی، بس دیگه شین کہ باید یک کہ بوت ہستی، مشارکت، مشارکت بالا بوتیں، ربط و ہم بوتیں۔ دور نهم دقیقا ہم ات۔ ہم ایرانشہر وکی کاندید نیست ات، یا افرازہ تو حساب کن میہنی ات، یا کہ بامری تو حساب کن ای بامری، کاندیدان شاخص، یک درخشان، یک اربابی۔ اربابی ہم روچان آخری ات۔ درخشان حتی اجماع سربازیان تقریبا زورتگ ات، پدا مردمان جت چیری نہ۔ بل میہنی پچ ائتلاف نہ اوشتات؟ میہنی باید راه شکل ات، باید بمپور دور اطراف۔ میہنی من چون بکن؟ میہنی نہشت دکتر عظیم و مکہ۔ عید محمد نارمی نہشت۔ دکتر عظیم نیک۔ دکتر ستادی زو نادر ستوده را۔ آ ستادی زو میہنی وت کجا کنار رو دگہ؟ انچ دکتر شان ہچ کس میہنی، میہنی وجہ گجر بلوچ۔ بومپوری وجہ میہنی۔ عجیب غریبیں فامیل۔ دکتر عظیم کاندید چون بی باری؟ ہمشی میہنی۔ میہنی۔ ہاں، میہنی۔ میہنی چند صندوق آتک، ریان مثلاً جای یک، جای دو، جای پنچ، جای 10 کم بوتن میہنی گان، بلے بمپوری گان انگہ نیاتکگن، بلکہ بمپور شہر یا اطراف رئیس بی نزانم، بلے یہ دگہ بمپور رئے و یا۔ بمپور رئے۔ بمپور بالا یاری۔ نہ یاری۔ من خیال بمپور رمرے بی۔ احتمالی ہے بامری گیش۔ شیرداد، تو گوشگے بامر رامدل رئے کاری، بلے من گوشاں درخشان روت۔ نہ رو۔ نہ، سربازیاں یہ گروپ توکا نہ، سربازیاں گپیں گوشی بامری روت، درخشان کسی لاتی چو گوشگے۔ درخشان و چی رو سرباز کہ رئی کمہ۔ ہاں، مرکز راست۔ رئی سرداپی داری۔ نہ، آ حوزہ برزادی نسکنت سرداب، آ حوزہ درخشان رئی گیشترن۔ گرامر کن تقریباً مینان تو اڑے، بلے باتک و کندز و شاکہور کم کن، بامری گیش۔ مینان چین کرد گوشم؟ مینان، مینان۔ مینان 570 درخشان۔ 570 درخشان۔ رسولی؟ رسولی گا تو بس چارانی، نہ، 40، 50، 70 چنت رسولی گا۔ بامری۔ تو چاران لیست چاران بری۔ مینان درخشان 570، رسولی 20، بامری 50۔ بامری 50، رسولی 20۔ ادا مرداد بامری و مکہ ریان خراب بکنہ۔ رسولی اعتباری پدا۔ نہ، اچھا، عبدالرؤف حوزہ مرکزی ہیں، درخشان جوڑ سرباز مرکزی، پول تا خلاص۔ گوردر و گروہ درخشان 408، 468، رسولی 59، بامری 4۔ بل بامری سرباز پدا احتمالاً مختلف مچی بوتا طرفدار۔ بینت اڑے، بینت بیچارہ چہ خبریں۔ بینت بامری 2267، درخشان 5820۔ درخشان تو سک دیمانی بینت۔ دو برابر آنی، دو بینت برابر۔ جلوی درخشان، بینت کار کتا۔ یہ رخشان 415 رسولی ہیں۔ رسولی نیست، رسولی بینت نہ اتکا تو بینت۔ لگتا مجموع شہر بینت بامری 2267، درخشان 5820۔ یہ رخشان رسولی 415، درخشان 67۔ چراغ آباد پنوچ۔ یک رند دیگه، یک رند دیگه تکرار کن رخشانا۔ یہ رخشان رسولی 415، درخشان 167۔ بله، درست۔ یہ رخشان بلے، یہ رخشان ریان این کو نہ، شی حتما یا صندوقی سرکان۔ یا صندوقی، ہاں۔ 4000 ری باید۔ یا صندوقی، ہاں، یا صندوقی۔ صندوق سکندر بابا، سکندر صندوق۔ ہاں۔ چراغ آباد پنوچ، درخشان 132، بامری 45، رسولی 40۔ کارچان، نسنت کارچان، درخشان 314، رسولی 420، بامری 14۔ رسولی دیماترین کارچان؟ کارچان، ہاں، رسولی، ہاں، رسولی دیماترین، ہاں۔ رسولی تقریباً 100 و خورد دیماترین۔ سرداب پدا من نزاناں، سرداب دو صندوق جتہ۔ یکے 800 بیت، ہاں۔ ادے یہ صندوق جتہ، درخشان 655، رسولی 57، نزاناں کجای راست۔ ہمے یکیں، پدا، ہمے یکیں صندوق۔ پدا دو صندوق۔ مرکز بخش نسکن، درخشان 470، رسولی 67، بامری 44، اکرامی 4۔ پدا کتیچ، مجموع صندوق‌های کتیچ، بامری 590، درخشان 190، رسولی 176۔ کتیچ؟ صندوق گورنر کتیچ، ہاں، کتیچ۔ کتیچ باید گیشتر بنت۔ مجموع صندوق‌های کتیچ چند؟ 200۔ نزدیک 900، نزدیک 900 ای رای بانشان گیشتر بنت۔ نه، باید گیشتر بنت چه 900 کتیچ۔ بلے مشارکت نی، ہوشم جو مشارکت تو گوہان، بلے مشارکت سک۔ ہاں، اے ہے، ہاں، ہاں۔ نہ، بلے جاگہ جاگہ بچہ ہنچیں آمار مثلاً سرداب 820۔ او بلوچ۔ چابار والا بلے، چابار دے بلوچ۔ سردشت، مردا سردشت۔ قوم بی چابار، مچ بساتا قوم کو مردم ہے نشتگ، ہاں، چو صندوق۔ سردشت۔ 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 درخشان اصلی مرکز ہمچی سردشت۔ 1006 درخشان، 11 رسولی۔ 1006 درخشان، 11 رسولی۔ اصلی مرکز ہمچی درخشان۔ افشان، صندوق یک۔ افشان دو صندوق تا، ہاں؟ افشان 292 رسولی، 32 درخشان، 29 بامری۔ کاپہ بلوچی 479 رسولی، 217 درخشان۔ کزور درخشان 387، رسولی 30۔ اے، کزور رسولی و بہ کپتا سی۔ کزور و پاک رسولی ہیں، بامری مکہ شون ہور اڑے فیض الرحمن شون گو مکہ ہور، آئی ماتی ہمانگوری نے، کزوری نے، دکتر رسول زادہ شون وتی ہاں، ہاں، درخشان ہاں، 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 سردشت پارٹی پدا، ہاں، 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 بالکل، ہاں۔ اچھا، گپ برابر ہے۔ دگہ خائن ترے مردمان گوی مرکز نی روب گندہ۔ وشام محمد چابار با جامعہ، چلی جامعہ روحانیت و داشتہ کہ رای ندات مردم سک۔ رای ندات، کزور رای و گیشتر بلے جی آمار کشی وانت۔ اڑے کوان، کوان رو، شی کوان نہ چسن نشتگنتے کوان نہ۔ شہر اشکتو۔ کوان نشتگن، کوان نشتگن، کوان، کوان وادگار دگہ لہتے جان۔ درو، تو گو کوان بے چ نشتگن؟ ہاں، رو۔ ہاں، بل کوان پہ، نزاناں، 2000 چی، کئی کتاں بیچار بی نشتگت، 2000۔ چطور رو گوشی کوان بے چ نشتہ؟ مردم نشتہ نا، ما پہ نشتگ، ما آمار جنگ کمی و رفتگ، بلے چہ کوان با سجے و بجارزی و رای دن شی و بلا استثناء نہ۔ بل بحث چیه کہ آیا اشتراک علیزان کوان بگه صندوقان و یک صندوق نہ، نہ۔ شش ہفت صندوق ہن۔ آمار سک مردم نشتگ نہ۔ بے تفاوت بوتگ۔ بابا، یہ رندی کارت ملی بیتا، روب جان، کارت ملی شوران دستاں ہیں دیگه۔ لازم نہیں بیان دیگه۔ گوشگ مردم نشتہ، خلاصہ چری صندوقان فیلم تصویر کہ آتگن مردم نہ رفتگن، ویل بوتگن صندوقان۔ چو آ چیز کہ ما دیتہ بوتگ، قوم کہ مردمان سک پروشکا بوتگ، اصلا نرستہ، شپ آخر پش کپتگن مردم پر رای دہ۔ آ شور نیه، من آ شور شتہ چہ بین نہ۔ مار تو نگوشے کہ تو آلمان نشتگے، تئی رای داتگے۔ تو گڑا ادا بچار نا۔ آقا وتی شور مردمان چری مار گو شور انتخاباتی کارہ۔ مردمان زانت، مردمان واقعاً دست درد مکن بلوچستان کہ ایران وتش پیش داشت۔ بیلی آئی حرف بیلی۔ روز تو یک آمارے دا کہ استانداری 30% اعلان کتا۔ نہ، قرار یا گو مجموع 30%، بلے سنگتے گو مردم یک ودا کار کا، ہمائی من گوش احتمال بہ 30% اعلان برسے۔ گیشتر ہم مشارکت نہ بوتگ۔ یعنی 25% مشارکت مردم بوتا۔ یعنی مئے استان یعنی واقعاً سابقہ نہ بوتگ۔ استان کہ 85، 90% ہمیشہ انتخابات رستہ پہ 25%، 30% نہ بوتا، مردم نہ شتگ نا۔ شما ہمے رانتخوار، نفوذی، نزانو، ہر چی کہ ہمشان کہ گومے نظام کارمندی یہ دیگری ہمشان شتگ۔ سردار و یہ 25 درصد حتماً ہمشہ کہ جمشید گوشگیں واجہ نوائی ءَ برتگ ات حتماً۔ دیگہ ہمشی ہم شورے کہ ہمے کنشگر، بقول معروف جامعہ کنشگر، نزانو دانشگاہی، نزانو نفوذی، نزانو رانتخوار، نزانو سردار، نزانو خان، ہمش۔ یہ چیز و ہرچ می جامعہ تو گوشت و نکنی کہ نی۔ ہر رژیمی بی، شی ہم چینج بی، دیگہ رژیمی بی، آ رژیم ہنچی پرورش دہ۔ شاہان شاہی بوتا، آئی ہنچی پرورش دہ۔ کنشگر حرام بر رئی دیا۔ اتمان کنشگر یک رئی نداد۔ ایوڑے خدانش برتگ، کد میلی تر گو، من گو، منی، من جرمن نشتگ واب صحیح نہ، من واب بوتگ، من تی دیگہ، آئی دیگہ بری نداتگ۔ واجہ عبدالرؤف، تو آ چیا دیستگ ئے، آ قدیم مدرسہ رستگاران گلشہر؟ بلے، بلے۔ دیم سری در شورای شہر داشتہ 1200 رأی۔ یہ سری کہ جمع کرتاں، منی چک ہمود عنوان نظر گوشتی ما 400 رأی، مجموع بوتہ 400 رأی۔ مدرسہ تا 700 و خوردہ رأی ہم باطلہ بوتگا۔ مدرسہ آسیا و زانہ۔ بالای 3000، بالای 3000 گوشی آرا بوتہ۔ آ ناظری آقا عید محمد سارانی مال من گوشی آقا کلاً مئے آرا کہ دیاتہ بہ 900 نفر نرست۔ مشارکت پدا یک من زنگ جتہ کد ملی آنا بدے۔ من گوشی کد ملی آنا بدے چون کن رد من گو والا رای دا، من شکایت کنیں، گڑا من رای نداتم، نی کد ملی آنا۔ شوم بوتگاں بالاجی وکیلاں، 5100 کد ملی من گو ہم جرمن۔ تازہ 30، 40، زانہ تو دارگا 40 نفر۔ بالاچ۔ عبدالرؤف گوشی 40 نفر ما زنگ جتہ کہ کد ملی آن ہمیں کہ آشنا بوتگن گپتگ ہمیں رای داتگن۔ بعد کد بلوچ ملی تو آلمان دادگاہ شکایت بکن۔ بلوچ۔ بس من تو زر گپت بوتگ ات، بلے شوم تا من چیزاں کد ملی زورم۔ من 5100 کد ملی ہم دنے گون لیست۔ اڑے منی کرا کد ملی نزدیک 3000، 4000 کد ملی تو من نزان تو یار زیرن کد ملی۔ من وشیں پولی گپتگا۔ یہ شورا دے یارم پاک سوس بوتگ نیک بات۔ با توجہ بہ ہمے وضعیت کہ شورا دیاران کل ماشوہ کہ کد ملی گونے، باز ہم مشارکت پائی بوتا، اللہ ور رحم کن۔ یعنی واقعا مردم نشتگ۔ اے رندی گواہی نامہ، کارت پایان خدمت، تمام چیز قبول بیتا۔ عبدالرؤف، من ترا یک چیزے شی۔ زانے عبدالرؤف، مثلاً مئے اود یا آقای سارانی گروہ تبلیغاتی داشت، واتساپ ءَ تہ نوشتن۔ سے نفر کہ تبلیغ کو، 10 نفر جنایات، چیا کار، جمعہ خونین مسجد مکی دیم دات و تهدید کرت ایندگران شرکت کنن۔ مردم کجا شتن بابا؟ مردم نشتن۔ رؤف، تنگ صحرا گوش دار۔ اشکنہ رؤف؟ جان، جان، ہاں، وے، گوش ساعت۔ تنگ صحرا 653 رای رسولی، 12 رای درخشان، 42 رای بامری، 4 رای میانی۔ شیان نوایی۔ تا بیست قسط آ جاہایی کہ واجہ جمشید گوشگیں۔ شمئے ہبر بلکہ راست انت، بلے جمشید ہبر ہم راست انت۔ لہتے جاہاں جمشید گوشگیں، اودا چو نہ بیت، مشارکت باز بیت۔ روستایاں بوتہ۔ عبداللہ جان، من دو تا گروپ گوریں، یکے محفل لاشار، یکے من ہمے وتوں گندگوں، ہمشان وت پہ وت جنگ۔ 30، 40 نفرن درو جنگ۔ من حیرانوں، یکے طرفدار رسولی، یکے طرفدار یہ دگر، آ دگر۔ ہنچو، یعنی حقیقتاً بہ تہمت جنگ۔ اداں کہ نظر پیش بومپور۔ ہاں؟ جمشید، بومپور، بومپور رؤف سک کم یہتہ۔ پمپور تو چا، ای آماری کہ الان من رسته. در ہمے گروپ، در ہمے گروپ ہم پدا وت ہم گوشن، گوشی کہ آقا رای مدے، مثلاً عبداللہ جان درست ہیں۔ در ہمے ہینک چی کنن، طرفداری کنن، ایان گفت چه کلیپ هلا مثلاً امارنگ در رابطه ظلم جمهوری اسلامی کن، خون شهدا شان درست ہے، ولی پدا وہدے کہ آ کارت ملی طرف جمع کن با داتی و زان کہ وشی کار درست بی و ووٹ دیگ بی و شمارا کارت ملی دیم they, شی این طرف رابطه۔ حالا برو چه من رای هم گوشی شناسنامه برو آقا یه ٹاپای جنانتی۔ هوج نه که نزانه ودن دیگه، خبرنگار CNN و نه که رو عکس برداری کن۔ بله، اگر یکی از ٹاپا همین نی، واجہ جمشید انی ٹاپا نجناں، منی الس جناں۔ گڑا چہ بہتر ہنگا با بنافنش۔ ٹاپا مزناں ہمچہ وتش نویساں دور دے۔ نہ ٹاپا بوتا، آن سجل گومتا بہت مور جتگ۔ بالاچ مور نہ، بلے بیتا۔ دو گپ، نہ، یک گپ ایش کہ آ حساب کد ملی و مثلاً مردم اودا بیتا نہ بیتا، پیتی پر کتگاں، رائے داتا، آئے بحث جدا، بحث ایش کہ ہمے مردم کہ مثلاً حال وش ءَ لہتے ویڈیو ہم شون داتا کہ مردم صندوق رای نیما نہ روگا، اودا حالی کنت۔ ہنی منی گپ ایش انت کہ واجہ جمشید کہ اودا ترا مثلاً تماس کہ بیتا، اودا ہنچو مردم لائن بیتگاں، مردم شتگاں، وت رای داتا، یعنی کد ملی استفادہ کتا، ایشی دیاں فرق است۔ سی عبداللہ جان، من نزانم، گوشتی تنگ سرحد یا جاہی چار لوگ گیشتر بود، زمان ما ها، زمان ها لوگان نو هتن۔ یکی شهکلیوت، یکی استثمال چار، حالا 490 رای هست که یورته وجه 490 که رسولی؟ مهرداد جان، سرحد شهر مجموع، کجا؟ مجموع پنج بازاره، مجموع تنگ سرحد، مجموع پنج بازاره. کجا؟ ہاں۔ حالا در هر حال، شما من نزانم مردمان رابطه ردی بوتگن، سه بوتگن، یا نه شناسنامه برته بل رش داته نه؟ نه، رش داته، رش داته۔ روستایان رای دیم، ما شما زانیں نه؟ دروت رابط کشن دیوان پاکیں واجہان کتا آزاد کگا۔ واجہ جمشید، یعنی سرحد سک بازیں، پچے ترانزیتی گورن یا اطراف کلگ ملگان مردم پشتگن، سرحد بازار سک مزن، سک باز پیشرفت کتا نسبت پارٹیاں بکتا و دیتا۔ بلے ایشان کہ رش داتا، شان بارش تور کن کوچین کندگا، 448 نفر تہنا رای داتا بے جرزئی ءَ۔ و حال کہ من گپتگ، اداں گوشی خلوت ہم است، ہچ کس مردم نشتگ گوشی۔ من نزانم 448 نفر تہنا بے جرزئی چطور کر رای جمع بیتا۔ پچے من حال گویم دے تلفن کتگ، گوشی ہستے ہچ کس من روان مسجد ہمے یا پیرزال بلوکی من روان کارمند انچو مار حالت پچ کہ ما وان نشتگم، بلے ما انچو اشکتگ۔ تہنا 448 نفر۔ دراتگ دیتگ۔ کد ملی وہا؟ کد ملی وہا؟ بحث ہمشی کہ جمشید جان کو، جمشید جان برعکس، ما ہمشی ہمیشہ یہ 3 سال، 4 سال ہمیں کنشگر، روشن فکر جامعہ، درو ادا ہنچو ہر روچ ظلمان جمہوری اسلامی، ہر روچ نزانو، مولانا اگہ رندیں بگوشی مردمان رای بدہ، ما اصلاً ہیچ مولانا یاد اعلام من کت۔ باز ہم ہمی گروہ فعال ترین بوتگن برای جمع کنگ رای آرای مردم انتخابات۔ گو کش کاندیدان، گو مردمان گوشگ، گو مردمان برگ۔ برعکس، ہمیشی کہ درد مزنیں کہ می جامعہ روشن فکر اگہ آگاہ نبوتا۔ مسترین درد شی ایں۔ آوادی ہر روچ ہبرش ہمشی انت، اے رند اگہ مولانا بگوشی چونکہ ما رئیسی باری رای بدے، ما یکے مردمان اعلام کنیں کہ رای مدے۔ ہر روچ جمہوری اسلامی ظلمان گپ بزن۔ جان، اے دلار ہم روشن فکر دلار کہ گندن رد کپن قربان، دلار مردم رد دن۔ پستیں بحث صندلی من اصلاً کہ فقط بحث مشی، مسترین درد ہمشی کہ ہمائی کہ زانتکارتریں، ہمائی گیشتر می سر دار جنگیں، می سر ٹپ جنگیں، می سر نزانو چال جنگیں، زیر بوری کنگیں۔ اصل گپ شین درد۔ دگہ اگہ نہ می جامعہ آگو۔ گپ ہما گپ کہ حسین مرعشی گوشتہ، باور کن مارا خوش بیہ مئے۔ گوشتہ آقا شعور سیاسی در تہران بالا، در شہرستان شعور سیاسی مردم کم۔ گوشتہ آقا تو توہین کرتگ، ایشرا قبول کنیم ما۔ اے گپ ہمی گپ حسین مرعشی۔ تازہ گوشتہ آقا چرا توہین کردی شہرستان؟ پدا یہ مئے روستایاں سرہا کوچنگ، یہ روستایاں گیشتر کدخدا منشی اَنت نا۔ کدخدا ہرچی گوشیت، Is your agency using WordPress to build websites? That's like carving a chicken with a handsaw. Hi friends, NGO, charitable trust and charity services organizations needs 5 good number of 3.0 by Gavious Themes. As on date, this is the latest version. When you will order all the relevant plugins, I will select install and click on apply. It may install all plugins. Time it takes in installing all 11 plugins and how it goes well. چیزی کہ ما شما گوشگیں نہ، ہر کہ وتی منافع چاری۔ انچو کہ ستار گو، ہر کہ وتی کیسگ ءِ فکر، پوست ءِ فکر وتی۔ To click the import demo. It may install all the demo contents imported, and I can refresh this page. We got 188 media items. It is really wonderful experience while I was installing this theme. I can show you the inner page. This is about us page. The speed is really very good. If you are having a fast loading speed, so it is loading in a blink, really. Website can go live within a day with all sorts of images, information, the content writing, all that you need for your website is available here. So it goes without saying, it is a complete system. Okay, so we created the complete website, and now I'm going to show you very quickly the screens. Let us first go through the theme options, and this is the theme panel. This is general setting, like skin colors available, like you can change the skin colors by selecting custom color theme, images and all. Footer options, similarly, you can select any of these footers and you can change the text styling, main color, background color, and the main content. Wonderful typography, of course, you can change the fonts of this website. Blog options, page options, project. So this is basically for WooCommerce, and portfolio options, events, services, social, demo importer we have already used. Simple, effective, useful. So coming back to the dashboard, I'll show you the footer builder next. So what is available additional? So you have to control the footer area using this option. You can edit the footer using this Elementor. I'm not going to show all these things because it is just going to take time. You can do it at your own. Similarly, header builder is available. You can edit the respective header that you are using at your website. Next, you have to manage the themes. Just keep in mind, you have to delete all those elements that you are not using. I mean, you have to remove demo content or you have to override the demo content. Themes, services, and the complete event control. So as I said, events are integral part of fundraising or crowdfunding website. So these are events and you can edit the event. So you want event because event is a very important one. This is one of the event page, and you can edit this one or you can add unlimited events. You can control the complete events from here. It is complete section. Next, I can see the WooCommerce is common thing to set for a crowdfunding options, and you can go for settings. It is connected to WooCommerce, of course, and you can go for settings, WooCommerce setting. الان نزدیک به 80,000 تا ری یارته، 20,000 تا درخشان رد. چو اے نمائندہانی کاریں، وکیلانی کاریں، اے چو کامو نیاراں۔ آرندی دورہ سعیدی و انور بیجارزی، چنچو ہزار انور بیجارزی، 10,000 بالاتر گوشتی من دیما آیاں۔ نہ، نہ، شی دیما۔ اے امر غلط نہ مرداد۔ امر غلط نہ۔ رحم دلی واقعیت ایران شهرش تو رحم دلی، ہاں۔ رحم دلی، ہاں۔ رحم دلی، رحم دلی۔ نہ، درست ہے۔ آمارے کہ مرداد گوشے درست ہے، واجہ وڑ کپت۔ تمام نکار۔ من ملکان ریان مختلف دارن چاران، پہ من ریز گلاشی آن دیگه، من پہ من جست نکنم۔ رحم دل شتا۔ بلکن واجہ درخشان 250,000 رای چہ راسک و سرباز بیاری۔ نہ، دیگه تمامه، تمامه، تمامه۔ آن گلاش جشن گی۔ چون من عکس چہ دی یک پہ من دیم دات، ستاد ات۔ رحمدل ہم اوشتاتگ ات، من زنگ جت پہ ہمائی کہ عکسی تے واتساپ من دین۔ گوشتی ادان گوشی تمام بوتہ۔ رحمدل معاون استاندار تو پہک بخشداران فرمانداران ہمایان۔ ہمار گپتہ تمام اعلام کتگ من۔ آ تئی ہمشہری ءَ بلوچ ءَ رحمدل چی کتہ، کمک کتہ؟ نہ، آئی کہ بوشتات درخشان آرا کم بوتہ، نہ بہ نفع رحمدل۔ نہ، بلے آ واجہ کہ نامی نگراں کہ تو زانے ہمو تہران کہ آتکگ شما گوا ہاں آتکگ ملکا تبلیغات کنگے، آئی نوائی گوشی، منی گوشن، نوائی گوشی۔ آئی پہ کئے تبلیغات کتہ؟ رسولی، رسولی۔ آہاں، اوکے۔ رؤف جالبیں، میہنی تے بمپور سوم بوتہ۔ اول رحمدل بوتہ۔ اول رحمدل بوتہ، پدا درخشان بوتہ، پدا نہ، میہنی۔ 2 ہفتہ پیش، 3 ہفتہ پیش من تر چی گو؟ او واجہ تا نشمشتگیں، واجہ شہبخشی کاندید کئیں؟ ہمشی انت ملک وتی سوم بوتہ۔ آہاں، اوکے۔ Is an مرچی باندا ظاہر نبی کلب ہاؤس ءَ۔ اے دوئی سہی روچ۔ مہرداد یا روچے چیزے گو، عظیم ہر کس پوز وشتا و مردم بدبخت بو۔ گڑا پھر من خصوصی گوشتا تو ایتے۔ پشت ہمے نفر دوشتاتگ بورتی وا۔ بلے دکتر، نہ، دکتر الان سادہ ای۔ آیشون گپتگ ات، پدا ہمین فردی جریان دیگہ چیزے رندگی نانی۔ او یک عمری۔ بلوچ، دکتر آدم دلپاکی بند خدا۔ دل پاکان بابا، دکتری انتخاب، دکتری انتخاب درست بوتہ، دکتری انتخاب درست بوتہ۔ مردم شر مردم نہ۔ اے میہنی پہ باسوادتری تحصیل کردہ۔ واجہ ستار، تو اے گپ کو، من تئی ہمشہری ءَ ہما کپتاں۔ حاجی امیری گڑ چطور کن اگہ انور رائے میاری؟ اوزا گڑا، اوزا گڑا غرغاتی بی۔ چہ ہمے ایوب امیری ایں؟ نہ، نہ، تئی سنگت ناکو محمدی ہمکار و سنگت حاجی عبدالرحمن امیری نگور و کمبل۔ یا کہ عکسی داتگ کونڈ پہ کونڈ وت بیجارزی ایوب امیری شی کئے؟ آ، تئی سیادیں وارثیں۔ تئی وارثیں۔ ہاں، من گندوں کہ زان پہ زان اتن تو کلاہ کالکلی سری کتگ چو مہیم سرپوشا۔ نہ، واجہ حاجی عبدالرحمن امیری کمبلیگے، پدا چوکی سعید دو دوریں شورای چابار ہوریں، بل ناکولی محمدی ہمکار بیتہ نگورا۔ بلے، بلے۔ نہ چہ حقی۔ رامش کئی نیمگ بوتہ ستار؟ رامش بمان، من یلا اے کلان سند و دلگان اے بی طرف بیتگاں۔ من یلا ما بابر بلوچ رہ داتگی۔ بابا کئے عمری؟ نہ، نہ، بابگر بلوچ۔ بابا دیر، عمر دیر۔ ہاں۔ بابک راجبارانی زامات۔ پاکم باسواتر ہمے بابک۔ ایش سواد چی؟ نگواس فوق لیسانس ریاضی، ریاضی فیزیک وانت، ایشی در مورد وکالت و ہچ۔ به عنوان سخنوری، به عنوان سخنوری و سخنگوی۔ ہاں، سخنگوی برابر ہے، ہاں، بخشدار بیتا، مرد دکترا ریاضی ہیں۔ عبدالرؤف۔ ہاں، دکترا ریاضی، شورا نگهبان، سخنگو شورا نگهبان گوشتہ کہ از مجلس 11م۔ تی مایک بند بو۔ مرداد جان، تی مایک بند۔ سخنگو شورا نگهبان گوشتی ای انتخابات دور 12م کہ ہنوگیں، چہ مجلس 11م مشارکت بالاتر بوتہ، ہنو بالاتر بوتہ مرچی۔ ای خنده دار، ای خنده دار، نہ؟ چون ما گوشی دری کنه گال کنه تی۔ سخنگوی نہ۔ واجہ مرداد، تو زنگ جنے زبیری سرا یا من کہ زبیر پاد کنیں کارنی ہمدا؟ زبیر چہ صبح واب نہ کپی ناچ کن۔ زبیر بیل۔ نہ، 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 یا تو زنگ بجن یا من زنگ جناں۔ شما کن درخشانی ہر چکا ترور کن۔ تو چه بشه؟ این مولا بخش جدگال کئیں؟ عبدالرؤف عثمان آباد گوشی گیشتر رای آرت۔ مولا بخش دشتیاری کہ؟ عبدالرؤف، ما ہمشیں یگر مستری در گیجگاں، اگہ ورے گوں۔ مولا بخش، سید دانہ ہست نکویدی۔ مولا بخش جدگال، اسلم جان، ہم سیدی و کریم بخش براتے؟ مولا بخش جدگال یا ما ہم مولا بخش امیری یا؟ نہ، احمد چنگیزی و سرزاد۔ نہ، اشی ہچ منی ذہن توکا نہ۔ عبداللہ دام نے، جوست بگیرے۔ ہاں، عبداللہ جان، آن نے؟ عبداللہ جان، تی ناکو نے مولا بخش جدگال؟ بیا تا آئی گپ۔ آئی نے، آئی نے، آئی نے، جمشید، آئی نے، آئی نے۔ ہاں، اوکے، نہ۔ ارے، شما کہ یہ بنپور و سب لاشار، یہ پاناتانی رائے کہ حساب کتا، آ کاندیدے کہ جمشید پجاروک ء طرفداری کتا، چطور؟ پچے جمشید حسین وہدے کہ آ بلوٹی ہما نمونہ بیت، او رائے آئی حق نہ شتگیں چطور کائی؟ آئی گپ دگری، آئی ہدف دگہ چیزے بوتا، آئی پشت پردے، آئی گوشگ نبی۔ آئی بلی جند آ نیمگ بوتا، بل برنامہ دگہ چیزے۔ جمہوری اسلامی ہنچو بلدیں برنامہ ریزی کنگا، ہنچو بلدیں اختلافات بکن، خیر بیار بابا۔ آخری اخبار، کنشگران گروہ آتکا، انور بیجارزئی، رحمدل، حسین بر، سراوان، ایرانشہر، چابہار۔ سراوان کئے؟ سراوان کئے؟ سراوان عبدالرحمن، عبدالرحمن ہمے، عبدالرحمن تو گپ کن بارو سراوان۔ ہاں، مئے دکتر رائے نیارت۔ دکتر کئے، افضلی؟ نہ، ہمے دکتر کئے نمائندہ؟ سکارانی گوئے ہر جا فرو، نگوشی فرودگاہ، فرو لوٹا مردم، فرو شر ہے نا۔ بالای زابل، زابل، زابل حالا سیستان۔ زابل سیستان، احتمالاً ہما سرگزیب رو دو تو شہرکی یا دمردہ۔ بلوچ ہم شرکت نہ کرتا۔ نہ، ما شیخ ثبت نہ کتگ ایراندی۔ ما پیسرگی شیخ بلوچ، بلوچ پچ ثبت نام نہ کنن چہ سیستان ءَ، ہمیشہ ہمے گوچگان۔ ثبت نام ہم بوتا، ثبت نام بوت، یک سارانی ما داشتن، چمے دگران دست پاچان، بلے بلوچان بابا من تراشین ہم نزدیک سے توار نے، توار ہما نے گروہ تا تهدید۔ زابل و زاہدان بابا کجا ہیں؟ خب، تبلیغ کرتا، ہما گروہ تبلیغی سے دانک تبلیغ کو، چارمی یات جنایت فیلم مسجد مکی، چی، جنایت جمعہ خونین فلان، دہ ہمیشان کارتن، تاک مخالفتن تهدید کرتن، زنگ جتن، آ وضع زاہدانی و زابلی فرق کن گوئی نیمہ۔ دہمرد فقط مئے بس، دہمرد فقط مئے۔ دہمرد، نہ، سرگزی کہ احتمالاً بین دہمرد، آخر اصلی بین ہمی چار نفر ات رقابت۔ بلوچان چون کم کنار کشتن گد، ہما سے نفر ہیں، یعنی یک کہ وہ حتماً سرگزی ہیں، آدگہ احتمال قوی بین شہرکی و دہمرد یکی ہست۔ دہمردے زانئے بہتریں از یہ نظرے، چہ درستاں احمق تر و نادان تریں۔ ہاں، اے تئی گپ کاملاً درست ہے۔ اچھا، گورتا بری نا۔ ولی کہ در مقابل دہمردہ کلاً کیخا اوشتاد۔ زاہدان چونه؟ شہریاری تمام برنامہ زیر سوال۔ زاہدان یکی و شہریاری ہیں، یکی و شہریاری ہیں۔ حالا دومی کئی بی اللہ عالم۔ باریں زاہدانی بلوچ ہم آخر رای نداتنت، مثلاً ای دور و بر اصلاً صندوق بہترین آن شما جتگ انت۔ قابلی من کہ مردم بگوشن او ہیچ بلوچ نیه، واشتره۔ تو باند روچ پہری مبندن۔ یا سپاہی کیت یا آرامش، یکی شمیشان کہ یا پد یکی دیگه مادگرم گجر کہ معلوم نیست۔ بلوچ ما پاک چورو بے مجلس ء گڑا وا۔ چورو ء حق، چورو ء حق دنتے ورگ بی نگباتو۔ 10 دانہ چک سعید ہما شمار بی، ای نظام، یہ مجلس، ہیچ چیز نکت ما شما۔ ہیچ۔ پدا پریری من گوما علی، واجہ علی کوچک زائی زانے، ہبر داتوں گو علی کوچک زائی زنگ جتت۔ شمے نمایندان پرس کے رہے رہے۔ گڑا من گو تی سیاد، کجام سیاد؟ من گو ہما کہ ٹکو کجا ہے؟ گوشی آرا لوٹی کہ پدا برگردی کارے سرا۔ من گو کارے سرا نہ بوتا۔ گوشتی نہ، فعلاً آرا معلق کرتن، بولے دنبال مشین کہ پدا بیت کارے سرا۔ شد ہمے کاندیدان و مثل کہ چابہار گوشتش کہ پایگاه هوایی و دریایی چابہار کنرک حداقل 20,000 رای دارن۔ یک شماوان منابعان گوشت بہ کہ آوان بہ عمر رای دیں۔ بستگ آوان پول یکی انت، آوان ہر کی ما فرموندن خدا نگرن یک جا جنن ثبت کن۔ یہ چی کہ تاثیر گذار شما گوشے در چابہار دقیقه 90 ہما آران پایگاه هوایی دریایی کہ یک ہو گندے طرف 10,000 عقب، گندے 10,000 شد دیما۔ بس۔ پدا یک پایگاه مال انور ہیں، پایگاه انور یاری۔ نہ، یک پدا یک پایگاهان کہ؟ انور بجارزی۔ ہاں، ہاں، نہ درست ہے، انور ہور ہیں، ہاں۔ انور، ہاں۔ انور تمام نمائندہ ہیں دیگر، اکثریت رای ما یہ۔ علی تو اڑے چونیں گپ کنے نگبات سر۔ اگاں نمائندہ بہ عمر بلوچ۔ تو عمر رای کاری یا دگہ؟ ما عمر ء گوشتوں، عمر بلوچ۔ آنگا داشتیاری نیمگ ء عمر رای آرتا۔ داشتیاری آگا کامبل نیمگ ء گیشتر عمر آئے گا۔ بلے نہ، اگہ حقانی ابابکر بلوچ گنوک مہ کرتیں، حقانی مخالف انت گو عمر کہ ایشی من نشتک من پد شہردار۔ ہرچی گوشتہ اش نہ بابا چون نہیں، حافظ سعید ایشان گوا یہ بردات۔ نہ، علیم، ہمیں عمر نشتہ من شہردار۔ آئی گنوک کرتہ ہمیں کہرا۔ یعنی ابابکر پوششی آتا ہستن برای عمر۔ اصلا عمر وت ہم پوششی بوتہ کی ہما ایران نژادی قائم بی۔ دیگہ آخر ابابکر نہ شو کنار دیگہ۔ الان ایران نژاد چکاریں؟ پست دولتی ہست نمایندگان؟ من نزانم، صحیح نہ۔ چاباری حتما یہ پست دیانتش دیگہ، اگہ بلوٹن۔ حقوق دیان، انچو مشمہ شریف فتوی ہم حقوق دات تو اشان حقوق دیان تو با یہ جای مشاورن۔ گپور در وزارت جهاد کشاورزی پستی گونی، من نزانم چه پستی، بلے در وزارت جهاد کشاورزی۔ درست انت۔ عضو هیئت مدیره یک شم کشت و صنعت۔ احسنت، احسنت۔ یا نزاناں، معین اگہ بکنن، بندر آزاد جاہی، بلکہ یا اگہ بلوٹی وتی، بلکہ ملوٹی دیگہ، فکر نکنم۔ و جمشید، اگر معین مدیر عامل منطقه آزاد چابہار بہ بی، سک شر۔ اگہ بکنن۔ فکر کنم بخاطر چک دلی به دست بیارن و سک محبوبیں، کرانتی۔ اگاں اے منطقه آزاد نہ دستی بدیں، واقعاً منطقه آزاد شر بی چابہار۔ نہ دے معین ای پستا۔ ایشان یا تایید علیه تو گناهی مثلاً چی ات؟ تو شما پاکان سه کنی، گناهی چی ات؟ مثلاً یہ نباید تایید بی۔ چون کرده؟ مثلاً فساد داشت، چی داشت؟ معینی مثلاً ربط دادن به مسائل سیاسی، ربط اصلاً معین بالاچ، معین تایید عامل اصلی مقامات امنیتی هم۔ مثلاً معین جتا امنیتی کرتگا۔ بالاچ، معین تنہا مشکل نہ، اے دگہ گوشاں کہ چو بیتا در سوال مکران فلان، اے دگہ من گوشاں حمایت از جمعہ خونین، از حمایت از مولوی کہ واجہ اسماعیل زئی باعث بی کہ معین تایید مبی۔ نہ عزیز جان، تو پشت پردہ حالا صحیح نہ ہے۔ معین ضربہ از مسائل ہمے توسعہ سواحل پشت پردہ گپ شیے بابا۔ لہتے گپ جنگ نبوتا، من نوعیش ہم وارد جزئیات بوت نکنم۔ ضربہ اصلی ایدے بوتا بابا۔ و من فکر نکنم کہ آئی کہ آزاد ویلے۔ بخاطر کہ یک مقدار ای سازمان ممکنه با چی یک سری همبستگی ها و وابستگی ها. البته من حدس جنم، ولی من چی زانم که ضربه اصلی همدی بوته بابا. شی ویلکن شان نبوته به طور خصوصی. هر بروت ایشی ساز بروت. آقا، ما به تو جوابگو نهیم. ما به مجلس کلی جوابگو نهیم، تو که به عنوان یک شخص یا اصل چیه بابا؟ آ گوشت بابا ما نماینده همه مردم، آخه شما اے طرح ما نباید جزئیات بزانیم. ایشی ضربه اصلی بابا چه ایده؟ نه پہ آ آبورگ بوتا، نه پہ آ رئیس جمهوری دیم دیگ به مالزی و دگه ایزی گپ آیا هم اثر بوتا. آ دوئیں نطقانی که در مورد شهدای واش و زاهدان گوشته، آن هم اثر بوته، ولی اصلی چیه؟ ادا یک کسای دست جته که هیچ کس گونش هبر کرتن نکن، نه خبرگان، نه مجلس، نه ای دیگه کسانی که وقت کو دم کلختای دیگه. واجہ تیمور خان، گیشترکین کسانی کہ آقای سعیدی زیرا وجتن شما چاواری جندے بلوچانا، چان من پہ تاریخ گوشی، یک روچ، یک روزگار گو سند ہم گوشی، بلوچ اتن۔ ہما عوامل بزرگ در چابہار و بہانہ داتن تاوان دستا۔ دقیقاً، دقیقاً ہمے واجہ بیجارزی کمو خبر کتگ، بلے نہ، نبران آ چہ ستادان دپی چی گوشت، ایران نژاد چی گوشت کہ پشت دگہ خبری کتگ، پخش بوتگ، یہ واجہ، آ دگہ واجہ چی خبر بازش کت۔ واجہ ہمے معین سعیدی ناکو ہمد استخدام بود، چی قرار بود کہ استخدام بی و حتی پستی مشخص کو، جذب سرمایہ خارجی، ہمے واجہان درک کو، ہمے سیستم درک کو۔ بخاطر واہ واہ، چون ہرچی آیان لوٹے چی اجرا کرتن نکو، مجبور بو استعفا بدہ۔ ہمے حمیداللہ وتی استعفا دا۔ یہ ہنچو خواہش و آیانی لوٹ ہنچو شد کہ شی کرتن نکو۔ آقا خدا حافظ۔ من فکر نکنم معین ایدے بل، بلکہ ہمے علتی شان، بلکہ زانگ نبی۔ بانک ریکی پہ کجا ایں مرچاں، کاری چی ایں؟ واجہ تیمور استان تو ہیچ میں ہمیں پوست نہ دیں، تک دارن تمو تہران، یک اشتری نہ دیں بیر۔ من تر قول دے۔ دقیقاً واجہ کہ عبدالرؤف من گوتی ہبر موافق۔ بانک ریگی مروچی کرمانشاہ تمام گوشتگ۔ نہ، بل قرار بندر آزاد انچو شایعی است۔ نہ۔ شی نہ دیں بندر آزاد۔ نہ، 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 نہ دیں۔ ہچ ایشان نہ معین، مجلس کاندید واجہ اسلم، نہ معین، نہ کہ یہ خانم ریگی توانایی مدیریت واجہ کردی نہ داشتن در منطقہ آزاد، کمال تمام من داشت۔ پچ زورتن تی تسے کن، اصلاً گوشت آقا کردی مدیریت میں برا خبرش گوشت نہ کردی مدیریت کو میں برا مگا کردی پہ حالا آ چیزا کہ یک چیزای تو اشکتگ اصلاً، یک چیزای من اشکتگ و یک چیزای ہم چہ کسای کار زورتن۔ بہتر نہیں۔ واجہ اسلم، کردی ہیچ من دلیل نداری۔ واجہ اسلم، من و دلیل نداری، تو دلیلان قبول مدیریت شہر، بل مقایسہ ای مکن دگران۔ خب، آ پہ من، خب تو وتی ہبران پہ مردم گوش کنا۔ نہ، نہ، چہ بالا تو سیکا، تا حق دارے۔ ایر جنے۔ تو بگو مدیریت شہر، بل آقا، تا حق دارے وتی نظرم گوشے۔ برادر من، تا حق دارے وتی نظرم گوشے، گوشے کہ ای رنگین کردی علیہ بوتے، بلے ما ہم حق داریں یا نداریں؟ ما وزن، ما ہما مخالفینی کہ تو آنی مدیریت زان دیستہ؟ ما ہما کسایی کہ معین کرا کردی زرتان، گوشتش آقا مدیر توانمندی ات، ولی مئے ہبر گوش نکشت۔ ہما کسانی کار زرتان۔ من واجہ مبارکی مدیریت ہم دیستون۔ ہر دوینا کہ آلمان آتکگ انت و ہمودا بندر بیتن، من گوں ہر دوینانی معاون اصلاً تو توانے واجہ مبارکی، اصلاً مبارکی مدیریت توانے گو کہ مقایسہ کنے؟ مبارکی ہم در تماس بیتگن، من گوں دوینانی معاونان کردیگا ہم در تماس بیتگن چندین سال۔ من گوں ہر دوینا ارتباطم بیتہ۔ بابا، منم درستش کنی، شمی نزدیک۔ درست کنے، بلے ہر من دوی۔ وش درست کناں۔ بلے من گوشاں تو نہ تو سعیدی مدیریت چہ ایشی کم کمترے۔ اسلم جان، بیا بالا خطا، بیا برگار کنه باش۔ تو اولاً تو فرماندار ندیستہ کہ مدیریتی، دوماً تو سعیدی و ندیستہ کہ چے کن۔ سعیدی کہ مجلس توکا گپاں کن چہ کردی زرنگتریں۔ بابا، مدیریت مالی چه مدیریت مالی انجام داته؟ کجام کار اجرایی انجام داته؟ تو و نتونے بگوشے، نہ تو و ندیستہ۔ تو و سعیدی تو فکر کنے یه نماینده قدرت اجرایی هم، مدیریت اجرایی هم حتما درست کردی کمتر نه۔ کردی فقط دوستی و پٹانانی برا زمینانی واکنگا شر را۔ اسلم جان، واجہ، اجازه بده۔ نواز ما شما لکی پچی۔ اصلاً شی بحثی نه بابا، شی بحثی نه۔ معین پوشی ساعت 10 یه چابهار یک دو تا اعلامیه مادی همین مورد۔ پیسر مریض بوتہ بیچارے، دو روچ گلائش گوں ہمے سازمان ءَ کہ سازمان ءِ امداد و ایدگر و آدگر۔ واجہ تیمور، اتفاقاً یک شنبے روچا ہنچیں برنامہ ریزی بیگیں کہ یک استقبال جہانی بہ بیت چہ معین ءَ۔ یکی ہرچی نوشتگ ات، پدا یکی مردم ہنگی برنامہ ریزی کنگ ءَ نہ کہ چطور مثلاً 11 اسفند برای رهگیری واسطہ چطور چی بیتہ؟ نی مردم ہن نشتگ برنامہ ریزی کنگ کہ روز یک دوشنبے کہ فکر کناں و باندنو پوشی۔ دو سایت ہنچو لکھتگ ات، بلے یک جاگاہے برابر ہے، واجہ، تئی ہبر راست ہیں، دقیق ہے تو۔ یک جاگاہے یکے گوشتگ ات، نہ، فقط وتی ہما وتی مردمانی برمے بہترے، ما از ہمے نظریہ دفاع کو کہ اگہ چون جمعیت و حال و حول ببی، پہ دگہ تعبیرات مکنی، شما پہ دگہ لوپی گردن مدیں۔ بلے ما ہمے بلے ہمے نظریہ تو در آ سایتی کہ ما یہ بحث کو کہ مربوط بہ ہر جایی مردم ما، ولی گشت دشتیاری مردم تے آیان نظر ہمشی کہ تو گوشے۔ نہ، اے اشتباہ ایں، انچو کہ واجہ تیمور گوشے، دگہ نیاز نہ کہ انچو ہو، ہو۔ منی نظر ہمشی ات کہ من گو کہ ہما خاصان برمے بہ اندازہ کہ ہمچو ہزاران نفر برو درست نہ، از نظر من۔ نہ، البتہ۔ نہ، درست واجہ، درست فرمان شما دے۔ اودا دو نفر ہست کہ از نظر منش دفاع کو، ولی اکثراً ہما ہمی گپی جا کہ منی عزیزی گوشگے، گوشتی نہ ما رویں۔ بابا، بلوچستان اے حکومت سیاہی لشکر اچ ترسی عزیز من۔ بابا، حکومت چہ ہچ نہ ترسی۔ سیاہی لشکر چی اچ ترسی؟ تاثیر کے لیے چی تاثیر کے لیے؟ تاثیر سیستم آگو تاثیر بابا، تاثیر ہمشہ مردکار رد کتا، دگہ چی لوٹ رای بدے زندان۔ تو ویل کا نا، ردیت ویل کا۔ انی تو مولوی عبدالحمید بچار، مثال من ترا دیں۔ مولوی عبدالحمید در زاہدان، تئی نظر توکا حکومت نہ تو مولوی عبدالحمید بازداشت بکن؟ بلے چارتی مولوی عبدالحمید ہمینچو مردم حامی ہستیں، چہ دیتن چہ نزدیکا چہ نہ، کہ ما اے کار بکنیں، باندا دے گرفتاری مئے سرا، ما گرفتار بیں، من زانیں چطور یہ انجلا در بیائیں۔ اے سیاہیں لشکر بازداشت کنم من تو رہیں۔ نہ، معین بازداشت کنم من تو رہیں، سینہ سفر کنم۔ مردم، بلے، بلے، مردم پاد کائیں۔ کس نہ روت، زمانہ گا ہچ زمانہ کس نہیں۔ نہ رو، ہچ کس۔ چہ یہ رژیم بوتا، چہ رژیم گذشتہ۔ ہمیشہ چو بچار آ آدمی کہ تاثیرگذار بوتا منطقه تو، افکار مردم روشن بکن، مردم دلسوزی بی، آئی ہمود کشوت داریت، ایرا نیلیتین گو۔ بعد دلیل ہر قدرمندترین مردم بوتا داشته ہمود خبیث۔ چون کاره۔ نہ لوٹه کہ منطقه تو بی۔ او، تو بچار غفور ایران‌نژاد انچو کو، انچو داشتے تہران توکا اصلاً نرسے پہ ملک۔ اے گپ درست ہے۔ واللہ ما منتگیں۔ در لہتے صندوقاں، در لہتے صندوقاں من یک چیزے اضافی کناں۔ نوشتہ آرای باطلہ۔ در لہتے صندوقاں یک سری آمار وقتی حتی جزئیات گیشتری اش نوشتہ، حتی آرای باطلہ اش ہم نوشتہ کہ اکثراً برای معین دئیگ بوتگن۔ در سراوان، در مگس و در ایرانشهر اے آمارایی کہ بہ من دئیگ بوتگیں، نام معین ہر لہتے جاگہ ہور ایں، لہتے جاگہ در شہرستاناں، اصفهان، تهران، دگہ جاگہ معین نامش نوشتہ۔ من فقط یک چینی دی در واتساپ لکتگ ات، با خط چی، چین عجیبیں خطی ات۔ چین یک دو کلاسہ و سہ کلاسہ یه دی خط فمن دل۔ بقول تو تے مئے ایران منطقہ، واجہ تیمور خان، مئے منطقہ سرحد و سیستان گیشتر نشتہ جامعہ خونی۔ بلے، شی ہم بوت کن کہ دمے آرای باطلہ کہ گوشت کہ آرای باطلہ ہنچیں چیز ببینہ۔ بلے لہتے صندوقی ہنچیں مردم بوتہ کہ جزئیات گیشتر نوشتہ نہ۔ نوشتہ، یعنی نوشتہ ای کہ ہمے گپے کہ تو جنئے۔ یا معین۔ معین نام من گندگوں۔ سراوانی ہم گندگوں، تے مگسی ہم گندگوں۔ تے ای رخشان ہم۔ تنی وہدی من دو صندوق زاناں، چون صندوقانی گیشترے۔ فقط سیاراں اعلان بوتگن۔ البتہ ایشی کہ من گوشاں ساعت 11 اودہ، حالا، الان من نزاناں، الان 2:30 ساعت گوستہ۔ آرای باطلہ گیشتر ہنچین ہے، یا معین ہے، یا جمعہ خونین ہے، یا ہنچی چیز ہے۔ آنگو من نزانوں، من اطلاعات نے، نہ من از واش اطلاعات ہے، نہ از زاہدان۔ دروت آمدی۔ بلے عبدالرحمن مارا، عبدالرحمن جان، تر حالے ہے نوکی چہ سوران و سراوان مارا بگوش بابا۔ آمدی، وش اتکے، دروت۔ من حیال گوشی عبدالرحمن وابے۔ بلے منی ہیالا اے چاریں سال پہ نوکیں نمائندگاں وشیں سال نہ باں۔ ما شما وشی دعا بکنیں۔ حالا آیان بے یا نہ بے، آ گپ دگرے، بلے ما شما ہمیشہ دعا بکنیں کہ وش وش ببین۔ دعا بکنیں خدمت بکنیں۔ دعا بکنیں جمہوری اسلامی نابود بہ، بلکہ ملت آسایشی برسے۔ ابراہیم جان، پہل بلپیر پروشتگا، پل آہنی بلپیر انشی بورتگی آپا؟ بلپیر کجا؟ بل ابراہیم؟ جان، جان، واجہ جمشید من ڈانا تو۔ او گوشوں پہل یہ پیش دارگ کلیپ مندی کہ بلپیر کوش کہ پہل گوش بورتا آپا۔ آپ مدی سری چورتگا، شاید پروشتگی، پچے کہ آپ سک باز سری چورتگا، من ندیتا پروشگی گراگا، یک کلیپ گروہ می پروشتگا جاہی، من زانم بلپیرگی یا نہ۔ بلے آپ سرا چورتگا من دی۔ تانکیں کور، تانکیں ودے بلپیر کور اداں پول آہنی ءَ پدا تانکیں آپ سک باز بیتا شاید پروشتگ۔ من دیک آپ چہ سری چورتگا۔ سک بلند، سک ارتفاع بالا۔ ابراہیم، جان۔ آ رندگی، 2-3 سال پیش آت، آئی گیشتر چورت چہ سری، اشی جان چورتگ بلے آ وڑ نہ۔ یا اشی کلیپش رندا گپتگا، آ وڑ سک باز سر کپتگا۔ آ برے سر کپتگا، بلے احتمالاً تو زانہ، حتماً فرسودہ یک تا ضربہ جتا ہو یا شپروشتا۔ ہاں، شی ہم ہست، ہاں۔ بلکہ، ہاں۔ شمئے کرا فیلتر شکن کار نہ کنن، ابراہیم، کرا ہچ نہ زاناں۔ ہاں، ہاں، فیلتر شکن خاموش بیتا، ہمیں 10 دقیقے پیش فیلتر شکن کامل کار کپتا، ما فیلتر شکن خاموش کو، شر بو۔ پیام نرو، نئے، ہچ نبی۔ ہاں، ہاں، چو من دو فیلتر شکن ہستیں، دو کہ کار کپتا، من فیلتر شکن بند کتا، نی ہبر بیتون دگہ دو کہ ہرچ کتا چور نہ من فیلتر شکن۔ فیلتر شکن چالو اتاں، مردم چہ واتساپاں کن کم حالے گپت نہ چطور کن وضعیت، بل فیلتر شکن کار نہ کنگ نزان پچی۔ مہرداد ہمدان اخبار داتنی آئی ہن را۔ احمدی جان چطور ہے تو؟ شمی کرا آنگہ الیکشن بوتے یا نہ؟ عبداللہ جان تو نتونی بیای بالا حالان بدین یک شہر چون بوتے؟ حال چے کنے جمشید جان، تو اشپی راحت بوابس، کمشی کہ مشارکت پایین بوتے، ہمشی یک مزنیں زانتے کہ جامعہ توک مردم آگاہی رستا۔ روشن فکر نہ، ہمیں جامعہ آ متوسط و طبقہ بالا ہیچ۔ ای انتخابات ہم ہیچ، حالا چہ مشارکتی ببی یا چہ مبی، شند اصل کاری جمہوری اسلامی با سرنگون ببی۔ دا شپ روز دعا بکنے کہ ہمشی برو۔ اشی کہ نزانم مشارکت چہ ببی یا مبی، آمریکا و انگلیس ہم بخاطر مشارکت ما بلوچان نیان سرنگونی نکنن۔ و مشارکت ہم 100% بی وہدی کہ جنگیش ببی، یا جنتی نوشتن سلام، سلام۔ بلو تو آخر زوران جنگے۔ انشاءاللہ کہ رو۔ یا خدا۔ سلام علیکم۔ ڈاڈ شما۔ سلام، سلام احمدی جان۔ روچ کچھ دراتا، روچ کچھ دراتا، ڈاڈے واشے برابر۔ من نزان کیا مارا آورتو برزو برل۔ ادا میر ترگیں۔ اے مارا بگندی شما بیتہ گپا۔ میر پروتن ظاہر مبی کہ گڑبڑ بی۔ منی شما درستانی واسطہ۔ ہر کسا آورتہ رد کتہ۔ منا مہران انی زنگ جا، اے بدبخت کہ ریمو کتہ، ایشی ہچ نہ گوا۔ اگہ کردی ءَ چہ کمو دفاعی کتہ، کامنت لکھتی ءَ دیداں کہ بیتگ بہرحال۔ پہ ایشی گی نباید ریمو بیتیں، وش گپے نہ۔ من انچو بازگ۔ جالا ءَ زان آمد ایں؟ آ، جالا نی۔ کئے ریمو کتہ، کئے ریمو کتہ؟ من نزاناں، گوشی من ریمو اش کتہ و گوشی من کردی بارے چار پنچ گپ لکھتہ، بہرحال کردی کسے دوست نبی۔ پہ اے گپا ما نہ بدے گوشتہ کسی ءَ، نہ زاہ داتہ۔ پہ ایشی کہ نباید بریم بیتیں۔ ما گولا من نزاناں، بلے جست کناں ما۔ خیر ہے، بلے من نگندوں کامنٹ تو۔ کامنٹ ریمو بی بس، کامنٹ گار بنا۔ بل کیا نام کیا؟ مہران، مہران لالزئی۔ ہاں، مہران، مہران۔ جی۔ او شما گوشگ دوشیگ ترے ما گوشگ سنگتا جہلا دور مدے، ریمو مکنی، بلے من نزاناں واللہ۔ اگاں ما ہر گوشت میں علی جان۔ چہ انتقاد توہین مبی توکا۔ امیر بیدی، درگیج مہران کیا کتا؟ ہر کسی انتقاد بکن و ہر کسی اچے و آزاد ہے۔ نہ، آئی انتقاد انسانی نہ کتگ، بس تعریف پی داتگ چہ کردی کہ اشی آئی مدیریت منا دوست بیت، آئی دوران ما اڑے احمدی تو یار، یہ تو یہ ٹیم شیوچا ءِ دست ءَ کت، تو چی لوٹے دے ترا کیا آورت؟ ما چونائی اشیں کہ مرچی من مہران پیام دات، اشی بریں شہریار گپاں گوش داریں۔ آ کوٹی من پترتاں، گپ کم وش نہ اتاں۔ من وش نہ لگتاں، من کائیں دا گشتی نا۔ کوئی ہمدا 5 10 دقیقے نشتیں۔ او انی من تلفن کو، من کم شام ورگا اتاں، گوشی بیا کہ من ریموش کتا۔ اگر کوردیا گلائگا، منی ما دوشی گوشتگ احمدی جان، امیر علی، ما دوشی ترین شمار گوشتگاں، یہ مردمان مکنی، درش گیجی، مکن یہ کار، ہر کس مکن۔ نہ جہلا دور بدے۔ سلام احمدی، منتہ نبے۔ مدیر ما شش نفر۔ واجہ احمدی، من ترا یک چیز گوشین، نہ کوردی میں خدائیں، نہ مولوی عبدالحمید میں خدائیں، نہ مولوی، تمام ہم اشتباہ دارن، تمام ہم اشتباہ کنن۔ میں بدبختی و نازانتی بلوچ ہمیشہ پلانی ایشی مدیر بزرگترین فرد، مدیر اقتصادی ہے، مدیر اصلا نظامی ہے، مدیر اصلا تفسیر در قرآن ہے، مدیر اصلا میں بدبختی بلوچ شمیدہ شروع بی۔ گوش کا غال فلانی، مثلا گوش واجہ تیمور خان چو گوشتہ تی گٹا گرا، پچی تو بابا من نشی، من چی فلانی حبر گوشتہ گرا۔ من کارمند سازمان نبوتم، من بالاخره اما معاون نزانی سرمایه‌گذاری یک چیز اشکتم، یک چیز شما مولوی عبدالرحمن زاگان که باعث بوتن که چوک ہمود 2 سال نشو کار سر حقوق گپت، شماوان یک چیز اشکتم، یک چیز کسانی که زورتن اشکتم۔ آ واجہ دیم مبارکی جندا درست کرتون، زاگے درست کنی، نیمیان میان درست کنی، زانی ما کس را نہ تعریف کنی، مردم که ناراض اتن۔ معلوم بہ کار نہ کرتا، باید آ مدیر بزیرن۔ نہ باز گوشی ما مدیر شیعہ سنی، نہ بلوچ، نہ پارس، نہ پلان سردار زاگے، نہ پلان نوکر چوکے۔ کس کہ کاری نہ کو، مدیری نیت، آیشا غلام ہم کمترین، سردار زادہ ہم نہیں، ہچ نہیں۔ پس باید نوکر بہ مردم ہے، غلام بہ مردم ہے، چون وتی حقوقش مردم ءَ گرا۔ ولی ما بدبخت ایشیں کہ لہتے اصلا بریم بہ آسمان کوچکترین انتقاد کنے، نہ مکن کہ اعلی حضرت فلان مدیر۔ ببخش۔ بالاچ جان، اولشیں سلام علیک گرم، دومیشیں کہ آئی تعریف دیگا ما لیکن چوش مگو مہران تو منی سنگتی ئے، بلے تئی اے گپاں گوں من تپاک نہ آں۔ تو ہمے عبداللہ تو وسط کنی ہمے بھی۔ عبداللہ بلے ہمار ارگاں ہمے داں کم صبر کن۔ نی ہمشیں، مگو منی نہ من نہ مہران۔ آئی دی گپ نہ کو برل۔ من نزان چیا ریمو بیتہ۔ شیں کہ نباید بیتیں۔ دگہ نوشیں حال ایشیں کہ باگلات مرچی کسان نوجوان 15، 16 سالی بچکے آپا کپتہ، انگہ لاشی پٹگا کارا راہ بند بیتہ، چیزے بچک بیتہ، اشتی ما کائیں اے دستا اوژناگ کنیں، اے برا آپا بورتہ۔ انگہ لاشی دست نہ کپتہ، مردم پٹگاں سک سیل۔ آپ بازیں، در نیایگیں۔ جی، اعلام اشکتگ کہ چار پنج نفر آ کوچے تلانگ نیمگ گار۔ مرچ دگہ حاجی یعقوب بازار کوچہ پیر سوراب جنلکے سوبی کسانینے وفات بیتہ، شپیت برات مردم ادا نبیتہ، پہ مصیبت رستگاں، یا ہم دردناکیں واقعی ء۔ کسانیں چکلکے 10، 12 سالی، 12 سالی انگہ نبی کستر، مثلاً جنلوکی ء بزگ کچا۔ دگہ اش ما انی باید اشانی بارہ گپ بکنیں۔ منی اللہ تا اشیں کہ مدیریت و بہرحال بالاچ جان، من نظرم لات نقد وارد ایں آ مرد مدیریت ء۔ او دگہ جوستے من است نبی، مثلاً اے چاریں سالاں کہ پیداگ مارا نمائندہ مبی چابارا قسم مثلاً مزیرا چو بیت نہ کن، بعد یکی بنندی۔ مارا چاریں سالاں واہ انچو نمائندہ نی، اگہ اے واجکار برو تو حساب کن مارا نمائندہ نی چابار قربان۔ ایشی ہضم کنگ سکیں مشکلیں گپ، ایشی مئے سیٹ سرا بنندی نبی۔ نمائندہ نیست، ہچ دعا بکن مصیبت نیاراں۔ ہمیشہ کہ مصیبت نیاراں۔ دگہ او ما لہتے چیز زاناں نا، ایشی کردار چے۔ بہرحال، ایشی کہ ہما چیزے کہ معین تائید نہ کتا، اے ہما چیزاں امضا مکن مدنتش دستا کہ رندا پدا اشانی اے سکیں، اے مسئلہ سک، سک ایشی مارا برباد کن، ایر کن، ایشی نسل در نسل وار بی مردم۔ انچو کہ لہتے مئے شورا بیتیں، داد کریم بلوچ دوران شہرداری گپتہ، لہتے چیزش امضا کتہ، انی ہمے لولہ متانولا چیا اشاں علم نبیتہ، آگاہی نبیتہ، تحقیق نکتہ۔ رندا پتروشیم ہمے کاگد درو آورتن دیما کہ بیا شما وتی شورا، شہردار، مسئولین شہر، معاون فرماندار بگر بدار وت تائید کتیں۔ بہرحال ایشی کہ عوام فریبی توکا مردم رد دئیگ، بڈگ، بلوکے، پیروکے، نوجوان درست زانگ بلدیں استادے۔ احمدی، یعنی تو شہ شورای شہر چابہار آ وہدی نہ زانت متانول چیے؟ متانول نہ، ہمے لولہ، خلاصہ ما لہتے مکاتبہ ہما لولہ، یعنی نہ زانت ضررے۔ بالاچ، تئی جواب کاملاً دقیق ایں، بلے نہ زانتگے۔ مئے شورای شہر چی مگہ معین نہ بوتا؟ مگہ معین شورای شہر نہ بوتا؟ آ دورہ معین نہ بیت عزیز۔ شر زانتا، شر زانتا، ہمے فاضلاب اڑے، چرا ہمے زانتا گاز شر زانتا کہ فاضلاب باند رو درد سر بی۔ ہمے انفجاران کہ ہمے نزدیک کوہ اشتگ، کیسگان جوتی زر نہ، نہ، ساحل۔ درو زانتگش۔ شر زانت۔ منا یک جستے ہستیں، ہمے طرح سواحل مکران، آیا اشی ضرورت انت کہ ہما منطقہ سب نمائندے باید آئی تائید بکن، نی چش بیت؟ نہ، بلے منی واجہ گپا ظاہر ہے، آ واسطہ حاضر نہیں ہے کہ یہ گپا وہ ہچ کس بحث بکن، تب تمامی مجلس نہ چہ برسی وہ یک نمائندے۔ من نزاناں بارے عبداللہ جان، ہچ اصلاً چیر انت اے بحث، وتش تصمیم گرے، نہ نمائندہ جست کنے، نہ مجلس جست، ہچ کس جست نہ کنے۔ واجہ ہچ عبداللہ ضرورت بہ امضای نے، ہچ ضرورت بہ امضای نمائندہ ہم نے۔ نمائندہ تحویل نہ گپتہ۔ واجہ عبداللہ مجلس تحویل نہ گپتہ، چہ برسی بہ نمائندہ۔ بس آیاں نہ لوٹاں مزاحم وتی دست پاد کرا بہ بیت۔ یکے کہ جسارتی باز بی، بہ جست پرس بکن۔ کم ملو، یعنی دل سیاہترے بکن۔ نیاز نی احمد جان، من واجہ تیمور جان، نیاز نی ہمے امضاش، بلے برای کہ عوام فریبی بکنن، ملت فریب بدیاں، یک امضای گرن۔ شی برای عوام فریبه کہ یہ کار منی زندانی پچے 70 ہکتار زمین اراضی ہوت آباد ستاری ذات پہ زور مارش امضا گپتہ کہ باید ایں اد امضا بکنے کہ سایت موشکی سپاش داتگہ۔ ہمے بحث فاضلابی گہ ہزاران اعتراض ما کتہ، بلے آیا امضا کتہ، چشم بہ عوام فریبی۔ گوشا شما وتی شورا، شما وتی شہردار 300 کہتہ من قوم بش دوزتہ۔ من زندان بوتگ و اجبار مجبور بیاد امضا بکن۔ و الان ہم گوشتگ قوم مردم وی 300 کہتہ دوزی بوتگ۔ مارش پہ زور امضا گپتہ۔ بلے عوام فریب نہ، منی جست آنے، منی جست کہ قانوناً شمارا کہ امضا گپتہ، یعنی ہنچی قانونی ہے کہ باید شورای شہر امضا بکا یا عوام فریبی کنن۔ تار یا واگزاری زمین چیر نوشتہ، سئے نفر تاییدی ہیں، سئے نفر تاییدی۔ نہ، ما ہما قانونی، قانونی علاقہ قانونی نی، بلے شان دزدی کنگا، قانونی نی، شان دزدی کنگا، گورکی کنگا، رندی کنگا، عوام فریبی کنگا، امضا گرا پہ زور تئی۔ زمین رؤف، منظوری توسعہ زمین چونکہ ملی ایں عبداللہ، آ گوشاں دولت ئیگاں، نیازی بہ ملت و نمایندہ ملت نی کہ آ واجہ اجازہ سیاوی بگر۔ سوال تر سوال مکران اراضی نہ، ایشی بارے وشی قانون نہ، مثلاً چوشیں چیز۔ گڑا آ سوال مکران چہ زار سوال مارا رو مکران مکش۔ اراضی انجام دیں، کجا رو دریا اراضی، ہاں۔ بابا، 13 سال علی۔ دفتر ود میں چے بوتا؟ بالاچ جان، 13 سال دفتر میں زابل بوتا، ہمیں سوال۔ اور چہ مہندس شغلی زانی۔ گوشت یک آتے واگزار نبوتا۔ مردمان لوگ بندگا، زمینان واگزار بوتا کہ میں اراضی شہر جدید تیسے۔ آ گوشت نہ، اصلاً یک آتے واگزار نبوتا۔ اوان فریبی مدیر عاملی زانے کہ مدیر عامل ہمیں سوال توسعہ مکران عادل مزاری اش یارتا۔ خب، مسترین با دوست۔ با عادل مزاری، با حقوقای آنچنانی۔ نہ نمایندے تو دخالت کن، جان، نہ نمایندے تو دخالت کن، نہ ہچ کہ۔ یک چون دانہ کارمند شہ چیلات گپتہ پہ اودا آقای رئیسی آر داتا کہ نام شہ نوشا شو۔ ہما کہ رانندہ بو، مدیر عاملی کرتا۔ آر چون دانہ کو کارمند دفتر و دستکی جن با قدرت پشتیبانی وزیر کشور شن داتا۔ یعنی ہمہ کارا وزیر بالاچ جان، دولت تو مجمع اڈ بوتا، تحر سوائر مکران گا، مجمع اڈ بوتا، نہ یک بلوچ ہم نہیں۔ نہ مجلس صحیح گے، نہ شورا نگہبان صحیح گے، ہچ کس صحیح نہیں، دولت یات، بعد یہ مجمع برو یعنی کار امنیتی بلوچ، یعنی یک کار توسعہ امنیتی کرتگن۔ امنیتی ہچ کس صحیح نہیں۔ وہ دولت ہیں تو ہم وہ۔ اچھا، مستر اعتراض من بواش تیمور پچے گوئی ہبر مکن۔ اصل یک کس صحیح نبوتا۔ فقط دولت یات مجمع اڈ کتا، بودجہ تعیین کتا، برای ردیف برنامہ اشتا۔ شما بود مجلس ردیف برنامہ بودجہ بیت۔ سازمان برنامہ بودجہ، سازمان برنامہ بودجہ شما صحیح نو کہ ہیئت اڈ بوتا، یہ مجمع اڈ بوتا۔ نیوشان زمانی کہ مرحوم حمیداللہ سردار زہی ات، آ موقع کہ پہ موین چیئے کت، حتی در ہمیں زمینہ گوشت، آقا شما نیروی انسانی را لااقل برای ادا کہ اول چیئے کنید، توسعہ سوال دے، اول توسعہ نیروی انسانی انجام دید۔ آیا نلوٹے این مردم به کار گپتہ بیاں؟ ای اولین سخنرانی نہ معینی کرتہ، نہ یک دیگہ، نہ یک دیگہ۔ ای سخنرانی ہم نوشہ مرحوم حمیداللہ سردارزئی چابہار انجام دات۔ حالا یا موقع تبلیغات ات معینی یا موقع تبلیغات ہمیں معینی چیئے موقع ات؟ کہ عضو شورای شہر ات آخرین دورہ۔ نی اوشاں ہمیں سر ہبر دبند۔ خدا را۔ ہمیں شہر کہ اطلاعات چابہار اڈ بوت، نقطہ بوت، ہمیں شہر کہ اطلاعات چابہار اڈ بوت، دولت باید زمینان واگزار بکن، اصلا شورا ہچ مچی نہیں، بل تمام امضا شورا شہردار امضا ہست۔ مادہ، کمیسیون مادہ 1۔ عزیز من، ہنچین چیز ہا کہ اصلا زیر نظر دولت نہ۔ معاف کنی، من گیشتر نتواناں گپ کناں۔ ہنچین چیز ہا کہ زیر نظر دولت نہ، بابا، وت جدا و مستقل سازمان۔ اصلا زیر نظر دولت نہ، دولت ہمیں حتی ای چی وجود نیارتا۔ ہما کسانی وجود یارتا کہ بہ موازات دولت و بہ ہچ کم جوابگو نہ، نہ بہ دولت، نہ بہ مجلس، نہ بہ ای مردم منطقہ۔ گوش آقا محرمانہ، بہ شما ہیچ مربوطی نہیں۔ ہکل ہم کنے، اگہ یکی جز بکن۔ شما نبض بنیاد مستضعفان برے بچارے پچے اڈ بوتگ کہ ہما اول انقلاب ہن مستضعفانی گہ ورود بہ اراضی، ورود بہ شرکتاں، ورود بہ تمام مسائل روستایان بدبخت کت، ہشی بنیاد مسکن۔ نام عوض بو بنیاد مسکن، بو بنیاد مستضعفان۔ پت پیرین مردمان زمینان بیا زر بدے مفتی۔ تو چه زیرساختی آ روستای تا انجام داتا؟ آی بنیاد مسکن، آی بنیاد مستضعفان۔ تو جاده اڈ کتا، اسپالت اڈ کتا کہ آی مردمان پول کرے؟ ما یا طرح آدی اڈ کتا، اور طرح آدی اڈ کنان بوتے۔ آی وظیفہ دهیاران وتے۔ ما اصلا سازمان دهیاریان و در استانداری، آی و دنبال نقشه طرح۔ تئی بنیاد مسکن پول مفتی کہ رو در جیب بیت رهبری، دیگه هیچ کسی کہ نرو۔ یہ 1000 تا زمین کہ مصادرہ اش کتا مردمانی کہ خارج شتا تا نزانو، رژیم گذشتہ شون درو بنیاد مستضعفان بہا کو جتن تمی جیب رهبر۔ ہمیں مسئلہ زمینان از نیکشہر بگرے تا بہ زرآباد، تا بہ دشتیاری و باہہ، حداقل چار تا سخنرانی معین ہا کہ مردمان زمینان شما گپتہ۔ چار سخنرانی کلیپ معین ہا تہ مجلس۔ یکی تئی روزنامہ‌یانی مہ۔ بلے کئے گوش داشتہ؟ ہچ کئے گوش نداشتہ نہ۔ گپ شر جت، شاباش بہ، گپ شر، بلے اے نظام گوش نداری۔ اے نظام نہ گوش نہ، گوش نداشتہ بابا۔ و اے مسئلہ کہ من اول یواشکی بیر اشارہ کو، یک مسئلہ امنیتی بابا۔ بہ مجلس گزارش ندیں، چی برسی بہ معین، معین کہ بہ دولت ہم حتی ممکنہ افرادی از دولت در این جریان ببین، ولی بہ شکل چی نہ، اصلا مال دولت نہ، مال ہما نمائندہ صحیح نہ کنن، او نمائندہ ہے صحیح نہ کنن، نمائندہ شکے۔ ما وتی بابا، اصلاً عبدالرؤف، شما سیل کنید ردیف بودجہ توسعہ سواحل مکران کجا انت؟ کئے ایش تصویب کنت؟ کجا ایش بودجہ کہ گڑا شما ہمے دولت وتی ہیئت دولت اعتراض کتگ، سازمان برنامہ بودجہ اعتراض کتگ، اخبار و یاتگ تہر سواحل مکران مزنیں افشاگری کتگ تشکی مؤسسہ اڈ بوتگ، بہرحال چہ بودجہ چہ کجا آیگ پولی۔ بابا، ہمے اراضی شہر تیز تر باور کن، تو برو چاری طرف اسپانیا نشتہ، نزان کجا نشتہ، ہزاران قطعہ زمین واگذار بوتہ کہ بیا شہرک سازی بکن۔ نزانہ یکی مجموعہ شہر بازی اڈ بکن، زورتگ زمین۔ نزانہ آدگہ سازمان ورود کتہ۔ مردم شی بنام کئیت؟ بنام مردم تیس اتن، گوشا تیس کپتہ منطقہ آزاد تو، اچی مردمان پاد کنی بری ہمود نندینی۔ اصل نبض شی دی شہر تیس اراضی۔ ولی ہن بر بچاری، ہرچی و دولت شما ہچ دیے ما دیے من گوشت دروغ بندے۔ در صورتی کہ ہزاران قطعہ منی وتی سنگتے زورتہ بندگ انت، لوگ گوشی یک قطعہ چیز واگذار نہ۔ بابا بندگ مردک لوگ بندگ پروا کار گپتہ، گوشت دروغ بندگ۔ ہچ واگذار نبوتہ چیز یا زمین نی۔ 13 سال دفتر زابل بوتہ۔ نظر سکن شہر گرامی آقای امان اللہ زیر نظر سازمان مرگ شملو شہر شکے رامشہر، زیر نظر رامشہر انت، سازمان ہما توسعہ رامشہر انت، در لحاظ چارت سازمانی۔ ولی مدیر عامل شہر جدید تیس آقای امان اللہ کردی انت، ہمیں کردی کہ رئیس سازمان منطقہ آزاد ات، دکتر کردی براس انت کہ استاد دانشگاہ انت، دکترا عمران ہما چی ات، دانشگاہ چابہار۔ اگہ براتان گوشن شما اذیت مکن اے سنگتان کہ یاہاں ادا مہندس و ایدگر آدگر بنام دکتر، شما چیز زیر سوال مبری۔ آئی ور دیم دیم مردمان ہم در رد دیگن، دروغ بندگن۔ گوش اگہ زیر سوال مبری، پدر دژ مکن۔ اور در دروغ بندی بجامہ۔ مسئول کہ اود نشتہ بوتہ، خود تو کارے نبوتہ، بل تو نے، منی کہ عبدالرؤف انچو اطلاعات ہے، وہ تر صد برابر ہے۔ پچے تو ہم سازمان ہے تو کہ۔ زمان تو سازمان تو کہ تو اطلاعات راحتری دات کنے جامعہ۔ ہزاراں چی شہرک چابہار واگذار بوتہ۔ کجے بلوچ مستفیض بوتہ چنی شہرکاں؟ ہمشی کہ بلوچ یہ تے چہ بدبختی، چہ وتی نداری، یہ چونڈک زمینی زورتہ پہ بہا، بابا یکی مصادرہ نکتہ۔ واللہ، شہ درو ہمیں غریب، آہورانی، سربازی، کسیر کندی، بخدا کسے شہ پہ بہا زورتہ۔ زرش داتہ، ہمے کوم، ہمے مراد آباد، ہمے نزانو میر آباد و نزانو شہرک پمپ بنزین و یدگہ آدگہ۔ شہ درو لہتے بازین خو یک یک چشان تو یہتے یا جاگہ چور کتہ نشتہ، بلے آدگہ درو زر داتہ نشتہ، چوتی نداری۔ شہر تا کہ قیمت میلیاردے، تو کجا بیاری میلیارد بزوری؟ مجبور برو یه جای، ہمے زاہدان دور اطراف، ایرانشہر دور اطراف، چوتی نداری ربط زمینش پہ بہا زورتہ۔ زاہدان کئے ربط کن زمین چور جتہ کن؟ الانت کہ زمین چور بجن نہ، شی ربط پہ بہا زورتہ ود نشتہ۔ بہ ہر دلیلی۔ نام بوتہ ہنو زمین خوار، چک زمین خواری کتگی۔ آ دولت یاری طرف رئیس اطلاعات مشہد ہیں، نزان فرماندار مشہد ہیں، نزان کارمند شمال ہیں۔ واجہ من شہرک 50، بابا جان، زابلی من وقت دیتا 50، 50 قطعہ زمین من شہرک منطقہ آزادی گپتا، نزانو شہرک بولوار نیرو ہوایی گپتا، چہ نیرو ہوایی زمینان، پدا یاتا چہ بہداشت زمینان گپتا، چہ شہرک اطلاعات زمینان گپتا، پناہی بند جیم پر نبی، مسکن شہرسازی بند جیمی نیست پناہی۔ پہ منی بلوچی ء، پہ منی گریبی ہست۔ چہ ما وتر رد دئیں۔ و پدا یان دیم دیم گوتی جامعہ دروگ ہم بندے۔ او براتاں پدا ہر دمک شو پچی گوشے۔ و ما گوشین چی بکنیں؟ تو بیا گو جامعہ رو راست بو۔ زان معین سعیدی، تو تی دپے زیپ بند ہیچ ما گوشی۔ سکوت کت ہنچو کہ دگہ نمایندہ، بل نہ، دلسوزی بوتہ، گوشتی کہ دست نرسد۔ منی عبدالرؤف تو ود بنین دو زندگی وت بگوازین و دپ باستے، بلکہ شاید برش 50 گات زمین دا۔ وا گوشتے من نا۔ تو 50 لوٹے، 100 لوٹے، تدے دپ بند بنین۔ آرام کن۔ زمہ یہ کار کتے نکو۔ بلے من نیازے نہ بوتا۔ من جد تامین بوتا چہ پیدرا۔ من مات پتا من یہ سوچ نہ دات کہ کار بکن۔ نہ لوٹتگوں بلوچ وتی ضربہ بجن۔ وہدے یک عبدالرؤف، تو مطمئن بے کہ ما ہم در مقابل شہر جدید تیس رسول آباد توسعہ دے۔ غصہ مہ ور۔ دیستے کہ دیم پہ دیم رسول آباد ءَ۔ تو صبر کن۔ و پدا لہتے سنگت گوشن، نا، گجر ہچ مہ ترسے، گجر اگداں، گجر دیے گرمی ساگی، گجر بے آپی ساگی، گجر نا بابا، گجر ہمے ترکا اوائل یاتا تو ہن کلام بدے، ترکان کو چابار درآئی۔ بخدا اگہ در بیا، روچ بروچ یارگا۔ ہمے شمالیاں یاتگ آراشگاہانش گپتہ چابار یہ دگہ آدگہ کارا کرگ۔ ہمے شمالی پدا در بی رو شما یا ہمے فرہنگی یاتہ یہ اقتصاد کہ اد گندگ، بخدا اقتصاد در شمال نی، آ بدبختی نی، در یزد نی، آ اقتصاد کہ چابار ہست۔ شی چابار پدا ویل کن، تی بکوش رندا ویل نکن۔ نہ، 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 ہچ بگوشی گجر ادریش نکن، گجر سگی، گجر پلان بی، شہریار شاباش بخدا دان دریاری۔ ہنچ با یہ پہری ہبران کنن۔ شما ترسگی، الکی گوشگی۔ ما نہ ترسی، اثبات بوتا۔ یہ ویلا منطقہ آزاد شما فکر کنی بلوچانی کہ بریم شما یک ویلای در کہ چار دانہ ہو ہست رانت خوارانی کہ مزن میلیاردار قاچاق فروشانی کہ آ دیگہ درو یہ شوق میلیارد مچه ویلا گجرانی کہ یا ہم تمنس کن، پدم پادیان رو مشهد۔ ہم دیگہ تمنس کن پادی رو تهران، ہم دیگہ تمنس کن پادی رو۔ پچی چہ پرواز چابار ہست کہ گجر یا آیگن؟ پچی ایرانشهری چہ پرواز ندارن؟ پچی چاباری، پچی زاهدانی چہ پرواز نیست؟ پوتی تفریح یا آیگن، پوتی اقتصاد یا آیگن۔ من تی بلوچ دلسوزی ہے، حتی واجشتا۔ راحت تر بی گوشی، گجر اذیت نبی، اتوبوس، پوتی ماشین۔ گجر بی ہر رو بچاپی بوارت بار بابا۔ آئی پناهی راحتی فکر۔ من یک جستے ہا چمی براتانی کہ چابہاری ہیں۔ ای زمین فرودگاہ کہ قرار ات کہ یک فرودگاہ دگہ پیم بکنے، چو آئی در ارتش گوشی منی یعنی نیرو هوایی۔ ای زمین به کجا رسید؟ الان قرار واقعاً فرودگاہ پیم بکنے یا هیچ که نه؟ نه لگن مثلاً ارتش نشت، ما ارتش نشت، ارتش می زر ندون دی کسی۔ دی واجہ کسی تیمور خان، زمین وت نہ۔ زمین برعکس، درو پلاکی ستارزان، درو ہمی واجنان براتانیگا۔ ڈگار بوتگا، ملک بوتگا، پلاکشا۔ گڑا تئی زورے گڑا زرش بدے، نیک روز بزور، ما نگوشیں مزوری فرودگاہ اڈ مکن پہ چابار۔ بلے یہ مردان پت پیرین زمین نہ پلاکا۔ نیک روز بزور۔ مصادره مکن بزور۔ و پدا اڈی بکن، پچی ارتش جلو گپتگ، ہمیں خدمات رسان تو بکن، ارتش نروٹی زر چہ دستی برو۔ مخالفت کتگ۔ آ تعطیل بی واجہ تیمور۔ ارتشا نشت، کارگراں کار کو، ہر روچ جنگاں دے آتکاں۔ نا، اتفاقاً علی، نوکیں ہبرائے ما اشکنی پدا قرار شروع بی بی کار فرودگاہ۔ اصلاً چاہے فرودگاہ ہم نہ، ستار کار اشتباہ ہے، فرودگاہ ما کنارک کو۔ اتفاقاً فرودگاہ جای وش وشیں جای۔ آ کوہان، آ ہمائی فرودگاہ پشت و زمین ہے، اراضی ہست، ویلین دشت۔ پشت کجا؟ فرودگاہ یہ بغل۔ چیئے ہما نام ما؟ کنارک۔ کنارک کش ها، ہمیں راہ جادگ رو دیم پنیر شر یہ دیم زمین ویلا۔ بدن تیرے زمین۔ وانسون۔ وانسون تو حمید گو۔ ادا نے کہ حمید گو وانسون۔ ادا فرودگاہ، ادا کہ فرودگاہ جنگ بی بی، ای وشنام، ای دوربر کمبل، ای زمین دیگه میلیاردی، تریلیاردی بزیرگ نہ۔ اچھا، ہما ہمیں زمین پلاکی ہیں، ہمیں زمین ستار جان پلاکش ہستے، مردمان ڈگار ہیں۔ زرش بدن، پچ مصادره کتا؟ بزور تی نرخ روچ۔ دنیا تو برو چین ہمیں اتوبانان کشتگ، یا لوگ وسط کپتا، یا لوگو کہ بلو کہ بوتا نشتگی، میلیاردا هزینه کتا، پل دو دانه پل هوایی جتا، یہ دیم آ دیم، جاده آن اڈ کتگ۔ نہ لوٹتگا بلوک نقص بدنت۔ و شما به هر دلیل به نرخ روچ شرطری قیمتش زوج نده ہونی۔ گڑا شما آمارا بدیت انتخابات اگاں بلکو سوچ۔ آمار شتگ ہمشان انور انت و ود رحمدل ہمشان۔ ما اول روچ گوشت۔ حالا دیگہ جدیدترین، کاملترین اخبار جدیدترین شاید در خیر دسترسی ہاں۔ نہ، یہ نیرو ہوایش لحاظ فنی مشکل داشت۔ گوشت آقا منی مثلاً F-5 کہ شعور چست بی، یہ ادھر شما نبی کہ دو برج مراقبت بیان۔ گو دو برج مراقبت باید ہماہنگ بہ، ہمزمان ممکن چہ پرواز چست بی، آئی مشکل فنی ءَ چی کرت و مانع بو کہ بگرے۔ ولی احتمالاً پول مول لوٹی نواب ساحلی سمت بریس روگے۔ اتفاقا مردم شرترین جاگاہان انتخاب کنن۔ بیارت ایدیم نوار ساحلی ویلے۔ بغل ہمیں کوہای مریخی بغل جا۔ چی نیاری؟ مال سپاہ۔ بلے بہ نظر من ہما کنارک شر۔ سپاہ دستش، خود سپاہ ہاک بزوری، ہر جا سپاہ بزوری، تا ارتش بزوری۔ شر اعلام کوش چہ دو بعد ماہوارہ ما دیم دیں فضا چابہار چہ دیم دیں۔ حالا من نزاناں چابہار کجا نقطہ ایں؟ چیا نی یہ موشکے دیم داتا۔ کوپانسر، کوپانسر، علی آقا۔ کوپانسر جاگہ بود اڈ کتا، ہما ٹیم زیر سازی کنگ، اڈ کنگ، گواتر ہمے دیم تر، بری سما دیم گوزے، یہ داشت نیست، یہ دیم ساعتا کارتش دست جتا۔ مال ہوا فضا ایں نا؟ ہوا فضا ہما ریمدانی مسیر۔ علی تو وت شتگے؟ علی تو وت شتگے ریمدان و کپی آرگین بلای پرومی کپی۔ دغال کہ اصلاً آپ یک کس کہ نمانی۔ این فرودگاہ چان اڈ کتا یا سری زیر ساختی اڈ کتا، دیوار کشی کو من یادم ہما ٹیم بچکے ہست، مچی پیمانکار تج ہمیں دیوار، مچی حصار کشی ساعتا کہ اتاقی نگہبانی اڈ کنگ ایدگہ آدگہ سایت فضا ہوا ہمو اد گلاشتا۔ اور اپد چار دانہ سایت موشکی ہم چابہار کہ دریا سمت ہم در نظرش گپتگ ات۔ یکے و ہستیں، یکے ہمشیں کہ ہمو بغل صدا سیما منطقہ آزاد برزا۔ یکے ہما مچی تو کہ، چی گوشن؟ دکلان صدا سیما چی نامی؟ ایستگاہ رادیو۔ رادیو، تہ سایت رادیو، ود سایت موشکی جتا۔ ہستن کہ رادیو فجر۔ ہمو تو کمای زیرزمینی ہستن۔ قرار یکے ہوت آباد تہ سایت مسکونی بجن کہ بازار پر رد، تخلیہ مردم موافقت نہ کو، 70 ہکتار زمین بر سند کتا دا۔ بغل دیوار فاضلاب تا بن کو۔ شی 70 ہکتار سپاہ سند کتا، بل مردم نشتگ۔ ان رندا چی بود من نزان۔ و یکے شی کہ در مسیر جاسک، بین چابہار جاسک، تہ ہمے کوہاں یہ جای ہستی، ود ہم آئی و کار کنگے۔ آئی آمادہ کتا۔ دیر تنے۔ چون ہستن تی سایتا۔ نہ، یہ موشکائی کہ آئی مطلب کو نہ فضا نوردی ہم، آئی ہم مطلب نہ۔ ہاں، فضائی ہم ودے۔ ہم آئی نہ، خلیج گواتر ہم یہ دیم تے، نرسیدہ بہ خلیج گواتر۔ یہ چیز مخفی ہے، احتمالاً نباید ببی در محیط باز کننت۔ فکر کنی علی، یک جای پوز کہ روئے نیرو دریایی تا کوہ ہا، اود ایشان جتا۔ اگر یک سال کار کرت ہما کوہ تا، ولی داخل نیرو دریایی ہے۔ نہ، نہ، یک سال کار کرت اودا۔ اودا ہم جتا۔ اود ناوچیان جاگان، زیر دریان جاگان، اود ناوچی ہستن۔ اود ناوچیان جاگان، ادا دیریو مچی ادا ہستن، انبار مچی بین پمپ بنزین کہ تا مچین، نیرو دریایی سپاہ۔ نیرو دریایی سپاہ چمدا تونل انت تا رو آدم، چی نام ستار گوران چی بغل؟ افغان، افغان۔ آپکان بغل ہم کوہ تونل انت، یکین دری ہمائی انت، یکین دری یہ دیمش۔ پاک یہ کوہ چیر، یہ تیس بغل تا برو ودا، چیرا تونل انت، کمشین برے برے موشکان پیش داری، تیدگران پیش داری، چیرکائی ہمے دے، دروگ بند، دگہ جاگہ نہ۔ یہ تونل اپن تو کا شاخ شاخ ہے نا۔ احمدی شو، ما گوشت جست کنیں دشتیاری باریں وضعیت چطور بیتہ؟ تو بھائی دی۔ اب چونیں چمگے ء ستار ہمے تونل ء نہ کہ دروازگ میلہی ء ہچ کنے باج کہ دوربین جتہ، نگہبانے چو ظاہرا دوربین جتگن، ہر کپن نزدیکی برو دوربینانے گرن۔ بلے ہنچی چشمہ آب شیرینی ہستن، چہ کوہ کندری یه رند ما شتگ تی شکار، ما اشتباه شدی، وانی ہمے درجا گشت یا۔ اگه تو در نبوتگ پیسرا گشت رسه۔ ہمے تونل توکا شتگ ئے تو؟ تونل توک نہ، تونل وتا نزدیکی شت نہ کنه۔ مچی جتا در، چی گوشن، میلہ‌ای نہ، بستہ دپی۔ بل دوربین جتا، نگہبان چہ کجا؟ چاپکانی نیمگا؟ چاپکان پشت نیمگا۔ درو چاپکانی نیمگا شتے؟ چاپکان ما شتے، مرگ جنی۔ ما اشتباہی ناس سنگت گون شم چمگ آبشیر ما چتے چمگ تونل نیمگ ہے نشتے ما درے ندی۔ بلے بس چیے درجہ وتی رسین شما چے کنه؟ زود برگرد۔ آبکان آدیم و مزنیں زمین ہمشی میدان تیر کتہ پہک برتہ ستار مردمان زمین پہک برتہ۔ جی، انچیں مردمان دل وش مارا پلاک استن زمین مئیگیں۔ واجکار دیر برتن نہیں، شتگ، نہ، وہی مردمان ڈگاران رمین جات، ہمیں احمد آباد جات، برو یہ ڈگاران، کدی ڈگاران۔ ساعت تو وہ دیتگ چونے چشش ما، چونے کنرش ما۔ لہتے ہنچیں کنر ما قدیمی مزنیں، اصلا مردم یاد نہ دے کنر کدگی نے۔ بلے چک سند نہ، پلاک نہ، کولتی برتگ ات، چہ من نظر جتگ۔ برزگ یک زمانے میں یوسفی ء گپتی، عبدالرؤف، یوسفی فرماندار ات، ایسرا واسطہ کرتگ، برا گوں مردمان ہبر کن، پیسہ میسہ او کہ بدے بلکہ زمینان گیری۔ ہمیشی مردمان سرا کپتت یوسفی۔ ہن واگزاری راست میش کو تعطیل کتا، علی گوشت کہ بے نند کہ عکس ہوایی گرگیں، فیلم ہوایی گرگیں کہ دقیقاً مشخص بکن کچھ بلوک یا کچھ دیوار یا بعد از عکس گوشت کہ آدگہ زمین خالی ہچ کس نہ دے۔ واگزاریانش پہ بند کتا جلوش گپتگ۔ ساخت سازانی کہ پروانہ نہ دئیگن بہ ہیچ جانو۔ قم، رمین، عثمان آباد، میر آباد، گوشت کہ عکس ہوایی جدیدن دوبارہ گوشت کہ عکس ہوایی گرے چہ برزا۔ بلوچ آئی بیل، مئے تا دم بدف، ہچ کسا ساخت ساز نہ لگا۔ شو جلوی گپتا، ساخت سازان درو جا جلوی گپتا۔ پروانہ حتی قانونی دے یا نہ، گوشن پروانہ گوش نہ دے فعلا۔ نہ دے، نہ دے گا۔ خب نہ دے، باندی زمین ہاں چہ خواش ہاں چہ پد ہم 42، 41، عکسان گون بوتگا۔ انو دیگہ جدیدترین آن گزوری۔ یہ ضربہ ہنچین جا مردمان سر۔ شہر چابہار رو بدبخت کو۔ جای پارکینگو کہ بوتا، جای نزانو تکہ فضا سبز ویل بوتا، یا جاگاہ جا کوچہ کہ ویل بوتا، شہر درو صنعت کنان ہنچو جگاڑی، ہم مادہ کمیسیون مادہ 1 فرمانداری، دینتی یہ زابلی، دینتی چاپارنگ، دینتی راندخار، درست یہ جهادی بگر، یہ بلوچ۔ عیدگاہ بگر، درستش برد۔ شہرداری ء ہنی ہنچیں جاگہ باور کنے باکو متر 40 میلیون، 35 میلیون، نفش، دو نفش، سر خیابان اصلی، بہترین جا، شہرداری پلکہ، درو پلکہ بولوار توحید آد گوشت مزنیں پلکہ بی، بلاہگیں پلکہ بی، دور بر زمینان درو راندخارا برد، واجہ کارا۔ ابا ہن ما اشکو جالب شی ترکا ہم کپتگ گوش ہنچو زمین ہر کس چونڈو کہ ہست بیا بدے من چار طبقہ بندم، پنج طبقہ، نیم تا نیمہ بدبخت کو بلوچان ہمشین زرج نی نہ بیچارگان۔ نو گجر پہ رند بعد ما گلن کہ ہو ایشی چار طبقہ بندی۔ ہنی کتریگاں زرت، کتریگاں شروع کتا کار، ہمے پیما کار۔ کتری و شرتر اگلی جو، کتری وتی بلوچاں، ہر چی شری زاہدان، ایرانشہر، بلوچ ہر کجایی بی بد بیه۔ ہمے گجر پاد ود میلیتش، بیل ہمے زمینان بخدا ہمے بحث کہ چابہار کپتگ ات کہ نزانم شی سربازی و شی پلانی و شی پلانی، نہ ہمشی گار بکنه، بیل ہمے برات گوار بلوچین یا بخدا باز صد رحمت گجر۔ اگہ دولتش با، گڑا بیلیں بلوچ نندی۔ خب اپن دولتش بر۔ اڈ بکنن روستا۔ پدید بیه۔ واجنامہ بجا کہ 10 روستا، بن 100 روستا۔ یہ تیاب ساحلی رو دیم پہ بریز ببندن روستا بنندن۔ 2 سال، 3 سال بے برگی کش، رند موظف ببینن۔ بل چومہ بی گجر بی ادا جگاڑ بکن۔ گجر و یاری۔ بلوچ جان، تو چہ بلوٹے، چہ ملوٹے، آ وتی برنامہ اجرائی کنه قربانا۔ منی تئی زور انچو نہ رسی۔ بل بلوچ برین نہ پور بی ساتار لاپ سوچے ہمیں قوم نہیں شی ہنچیں نقش کاشتگ یہ باغری لاپ گریت خدا شما اصلا فکر نکتا یہ قوم چه زود پیشرفت بکن، رمین چه زود پیشرفت۔ میں نیت چه ما چهار طبقه نقشه آن هست ساتار بخدا۔ ہنچیں ہنچیں ویلای نقشہ چار طبقہ، پنچ طبقہ نقشہ پیسر آمادہ کتگ، بشن درو اینچ سال نقشہ درو برباد رپتہ، درو برباد شتہ۔ قوم بہ کہ 970 خانوارہ سال 86۔ ہمیں داڑے بلوچاں شما وشیں بلکہ 5100 خانوارہ۔ ہمیں قوم بہ واسطہ بلوچاں مزنیں ہمتی کوڑے۔ واقعی تو ہمیں راست۔ ہمت بکناں۔ ما چاریں سربازی، ما چار آدگے۔ بیار بنندین، وتی ڈگار انت، آقا چار سربازی بنندین، آ زمین سرباز چار نے، مردم نے، مردم نے۔ یا، مردم خدا یا۔ بدے، بنندینا، بنندینا، پرش بکناں۔ ما چارشی خاشی، ما چارشی سرحدی، ما چارن دلگانی۔ آقا زمینان پہ ہر پہ واپس دولت برتگا۔ گر بلی چار بلوچ نندی، چار ٹوکر پوتی باچی، چار دگہ گریب بنندی۔ بل مار گوش زمین خوار۔ بل مار گوش شن دوز۔ بنی خبر مار ہچ نبی نا۔ و دولت موظف بی، 2 سال بے برگی بکش، موظف بی، 10 لوگ، 15 لوگ اڈ بو، بہ ہر دلیل باید برگی بدا۔ زانی ہمیں قوم کموک مردم نزیات کو بے برگی، بے آپی۔ ہچ خدماتی ندا۔ ولی آخر مجبور بو۔ وشان ترا آواز نی، تو تین تین شهر کم ندارم. کلام بگیری پٹی مرنیل زوری نا جہندم. فیلتر شکن بند نہ، یہ تو سوچ دے فیلتر شکن بند، بند. کلام چالو نبی، ہچ روشن نبی اگہ فیلتر شکن. ہاں، شر بکن، شر، شر گپ کن. من گوشم من چونڈی پاک گردے، اڑے کمب نیم، اگہ رمین کمب کجا ہیں؟ من دور، من ود بوتین، من شہر نندیم، خدا قسم. من حیف کہ دور. یہ ملک ستارگ ایں و دراجیں پونزاں ستارگ ایں. ملک گندے پاک ستار گپتگ، ستار مرد چونڈ مونڈ کلام. نندے، نندے وشا، واقعیت نندے. ہاں، نندے. موڑتے چہ کرایہ دے گا، چیچو نندے کرایہ نندے، دات. چی در جوز کن. چری کامو بے بار گی، دو آدگہ 100 متر سیم دور دے، 200 متر کابلی بکش. ہاں، من تو گوشو یک تر نندین. ہو گڑا 100، 200 متر، 300 متر کابلی کشی. واسا بر من تر گوشم کہ کیر برو تر نندینا. خلاص. شر. ہر کس نندی براتا من بگوش، بیدی من جار من. ما اگہ شما نندینو. او چنشی گجار بو کہ بے چوک. عبدالرؤف چونکا نندینے؟ متر 1 میلیاردی یا نہ؟ نہ، مفتا بنندی. من چه، من بہ خدا قسم ناکو تیمور من 1 ریال من عبدالرؤف خوب کہ گوش با کہ یہ گریب آگے ہر کہ بوتا من نندین تا من نگوشت زر. بنندہ. ہاں، بلے یا ہشتانی لومبینے یا نہ؟ او بابا، دے ہشت یا روچ ولے، یہ تر اذیت کا نیلی تو بنین جای دی کن دگہ. تو بنین، ہاو، خالی بی نہ، تو دیوال بکنے، ویل کنے روے، یا لوکے بعد ویل کنے روے، لومبینی تے بل تو نشتگے، پت جورت نہ کن. تو نشتگے. چک ہر بزے نہ کہ تجاری ہما شپ چست کن یا اتاگے تکمیل کن، قوم بچو اڈ بوتا. پیاک شتا اتاگ اڈ کتگ، سیما کتگ، سر گپتگ نشتا. رندا نو دست نرسے گجر. جان او تیس یکی ء بلاہگیں چند ہکتار زمین پہ یک حجروکے یا مچ برتے ہموداں کشتی بلاہیں، یا حجروکے کشت، یہ بلوچ برتے ہموداں نندینتی چند ہکتار زمینی بو۔ ہکتار ہچ کہ نہ برتے ابراہیم جان۔ من ترا پیش دارم، من ترا پہک ہکتار پیش دارم۔ ہکتار نہیں، ہکتار۔ آ یک نفر نہ برتا، یک نفر فقط نشت ہمودا نندینتی، اجاری نگے نندینتی، دوشگی دا چی دا، ما ہمو تیز کنا۔ رند بلاگیں کوہ کار کنگ بی 2-3 ہکتار۔ این کامل کوہ دیمی بعد کامل کوہ کامل برد۔ تنہا نہ برد، دو سہ شریک داشت، وریگش کار کن، من برات ہور ہمودا۔ نی من براتا بو۔ بلے شریک کو۔ کار کتا، کوہ راست کتا، زحمت کشتا، بلے شروع چما یکیں اتاق بی۔ بلے اتاق خو، اتاق دولت و نہ، نہ، یک براتی بوتا، دگہ تیسی نہ کہ ویل نہ کہ دگری درآمد تو تیسی دست گون بوتا نا۔ تیسی بومی ہے، تیسی میں کچھ ارزانی ہے، ارزانی۔ گپ ہمشین۔ شان کیان نہ، شو درو غریب براتا۔ شان زمین خوار نہ۔ شو درو چوتی نداری نیستی۔ طرف درست متوسط ماشینو کہ ہستی کار کنگے، بلے زورت نہ کن شہر تا۔ چابہار قیمت گو تہران قیمت یکے۔ چابہار قیمت گو تہران قیمت یکے براتا۔ بلکہ یہ روچ یہ تک چابہار قیمت چہ تہران 10 برابر تری بی۔ بخاطر اقتصادی کہ ہستی، کاری کہ ہستی۔ اول تیسا متر زمین زانا چندے بلوچ؟ 7 میلیون۔ اول تیسا 7 میلیون متر۔ اول تیس، 200 متر من گوارزہ زورتش 750 میلیون۔ ہم دو طبقه بندگ، 750 میلیون، 6 متر۔ ہم بغل پمپ بنزین بکش۔ شتی قیمت گیشتر چطور؟ ہن شمال بہتر زمین طرف ویلا کہ بون 600 میلیون، 700 میلیون۔ مشهد مشهد نہ، شی وشام شی دور ہیں، پاری 10 میلیون تا، ہنو 20 میلیون کتگیں، بلے شی تہ مشهد نہ، شی غیر مشهد، نہ آبی ہے، نہ دشتی۔ شی مردمان رد دن، دروغ بندی، شہر جدید یا اڈ بی، فلان یا اڈ بی۔ مشهدیان پہ تچگ ہم چہ بی آپی، ہمشان گوشی، آن چابار شی، آن مشهدیان۔ نزانو یزدیان یارگے، چطور چہ بی آپی، چہ بی روزگاری تچگ۔ تو چا؟ یہ 20 سال قیمت 10 میلیون بوتا، پیسرا 2 میلیون ات، 3 میلیون ات، کم کم یا پہ 10 میلیون، ہنو 2-3 ماہ بیتے پہ 20 میلیون رستا۔ گوری زمین ارزش ہے، اگر ارزش بوتے، اینچو سال گوری زمین رشد کتگ۔ شم تلویزیون پخش کہ ہے، آگاہی ہے پخش کہ مردمان گنوک کن۔ چہ مشهد اب چینچو دور ہے۔ نہ، نہ، آئی نہ گوشن، اڑے مشہدی شہر، مثلاً مشہدی مردمی سنگتی کسی بری بری مدی گوشی، واللہ ایرانشہر، زاہدان، چابہار چہ مشہد گرانتریں گوشی لوگ۔ مشہد یہ بلاہیں شہر گوشی، مثلاً ترا لوگی اینچو رسی، دو برابر، سہ برابر مشہد ہیں۔ مشہد ہم یکے حرام مہ بوتے، نہ؟ مشہد ہم یکے حرام مہ بوتے، بخدا مشہد وادے نہ زورتگا مردم۔ جان ساتا۔ سک جالیں زمین، سک ارزان۔ ہاں، مرداد تو چارتاں آخر نتائج چطور کنی بارے؟ رحمدل ناچ کنگا وہ ستادی۔ خلاص۔ نتیجہ قطعی نہ، ولی ہم مثلاً چو فرمانداری نہ ہتے، ولی ہما نتیجہ ہما یک کل روب ناچ کرگا۔ چابہار، خاش، زاہدان۔ چابہار علی، چابہار مکہ پیسرا کہ وکیل نہ بوتا، ناچ کتن، وان و ہیچ تو بات چسو ناچ کت۔ مرچی چی بی انور بہشت، مرچی چی بی انور بہشت سیل کنگی مرچی شپ۔ بہشت دروازگ چو بی پترت۔ سیمی بار بالاخرہ شد۔ ہچ کن نیست، ہچ کن نیست۔ انور گونا، اشتی تیمور لنگا ہشت، نو بر شکست ہوا، ہشتمی رندک شکست ہوا، نومی کا مکونٹے دیتی گڑا مکونٹا چہ درسی گئے نا۔ انور نام بیتا تیمور۔ یاد ہے مرداد، روبوش مردمان رفتن دفتر تلفن سیمدار کتگ، زنگ جا رئیس ادارہ، اے باچ کو انچ الکی شروع کو زاہدہ کہ تو کار نہ کنگے، براتا یاد تو بر نہ دے، فلان نہ دے۔ انور 10 دستی پیچ نائی۔ 10 دستی انچیں برے، ہاں، انچی تو۔ چیز من یک شہر دوکا ہست، شی چیز آوت ات، موسی ات، عکاسی، شی ہم ود چہ جوانو کی ات۔ شیر بیا۔ بلے کئے ستار، سردار معین سک وشنام بو۔ تو حساب کن کہ تایید بوتن، تہ ای فضا دشتیاری، آپ، ملک چوشیں باریں چطور بوتیں، چطور بوتیں، نہ؟ سک وشنام۔ خدا انچش مرداد تو گوشگ کاملاً درست۔ منی واہگ شی ات کہ ثبت نام مہ کتیں، اے کاش ثبت نام مہ کتیں، منی واہگ ات اصلی۔ کاش ثبت نام مہ کتیں۔ چہ زانتگ تی نا کہ یہ ہبران، یہ سخنرانیان، یہ کارانی، زانت کہ من تایید نہ کناں نا۔ نہ۔ مہ کتیں۔ بل شر کہ ہاں تایید، آخری مردم امیدوار اتاں، شگری ہم نبوت، پچے وضعیت شی ات کہ مہ بوتیں شرتر، بہتریں۔ حالا وژنامتریں۔ انچیں گپے جناں مجبور ہم دی جواب بداں نا۔ ثبت نام ہم نہ کت آخر روچ فرمایتش۔ گوشگ تو وتی کاش مشتیں، کاش مشتیں۔ کئے بفرمائیں۔ نہ، اگر مہ کتینی، یعنی تو دگہ شمشیر رو بستہ و تا گپانی تو شرکت نکنه دگہ تحریم شی۔ و من رد کنی۔ نہ، ہبری بشتینی، بیانیہ بداتینی، شما با یہ وضعیت کہ یہ نظام من دیتگ، من کار کت نکنم، تمام۔ وژنام ات، ہنچو وژنام ات، تا زندگ وژنام ات۔ تو ویزای پر دیم دات، آلمان چہ ہمودی گپ جت۔ اے گپی بکتیں در جای گہ زندان شت۔ راست مردان نگو بس۔ بلے تو ہنچیں گپا کنگے تو آلمان شتگے ستی مغز عوض بیتا۔ نام من نوشتیں بلوچ مغز تفکرات درا عوض بیتگے مردان۔ من پچ ضد نظام۔ من پچ۔ مگہ بگوشتنی اصل من ضد ولایت فقیہ تو ہے۔ مریضی ہا، توانائی کار نیز نظر جسمی فلان ہیں کہ یہ نظام کار نبیت۔ نزاناں شما واللہ۔ واللہ چہ سادے بہ نیمانی بیارتینے، سادے نیمانی بیارتینے، بہ خدا ہنچو وژنام بو، ہنچو وژنام بو۔ نیمان ہمشی ہے نا، یہ مریضی چیزی دستگاہ چیزی، مگہ چٹی کٹی ہاں نا وژنام، ہاں نا وژنام، شما من۔ آنی معین چہ ستنام، البتہ معین ہر ڈولا وژنام ہے، اگاں آ ڈولا بگتی پدا مردم ڈوبارتگ، اڑے تو پچی ستنام نکو، تو ما رئی دست میں چما جا انور شو۔ ہاں، انور۔ نو، دلیل باز ہست، یہ گپ ہست، یہ گپ ہست۔ معین اگاں ثبت نام معین کتگ، ثبت نام کو اگاں تائید بکتے، ہما اولی روچا ہمزمان، دیگہ انور وتی چی بعد ہما جم کتن بشتیں۔ درو جم کتے، درو، درو، درو۔ رائے نیست انور۔ شما دی، باور کن مردمان گریتا، ستار جان، مردمان گریتا بخدا۔ شما دی انور مردمان رد داتگ ات چہ آواریان کہ 300 تومنش گوشتہ تر دیم رپت رہ دات نموتری گاریں۔ خودشی حق ورگ بی، مردان جان، یہ بدبخت، یہ گریب شتگ ات، رئی داتگ ات، تو زر مدے، بخدا مردم گریوگ۔ بلے انور مگہ پول دن۔ تو دگہ رئی دو بس خلاص، خلاص۔ پیسر چی تاگی ماگی کنگے مرداد۔ یہ مجلس دروان چہ سر گوتی۔ تو جانے آرشانه۔ ہمو چابا دیتا، ابھی ما دیتا یہ بچہ۔ بلے، ما چیزی شی زران انور به هر شکلش معرفی کنه شما۔ نو انور جواب دا، حرام ہے نو جواب دا، نو ہنچ پوست پر مردے۔ ہاں، ادھر رد وہ نا۔ زبان سرا آتکو، بلوچی و یدگہ رادگہ نا، من بگیر کہ ای برو پہ زبان یک کاری کن۔ چند روچ دیگہ زبان نی، ہمیں تئاتر نمایشی سر صحنه باز۔ ہاں، ہاں، ہاں۔ اصلا ما اولی دورہ کہ من نزانتگ نا۔ ایران نژاد تو دی چی گوشتگ ات؟ مرداد، ایران نژاد چی گوشتگ ات؟ دبران ضبط کتگ ات، یاتگ کنرک ہنچ تعریف دا، ایران نژاد بہترین مرد، شخصیت، فلان، فلان۔ ہمود ہنچ گپتہ کنرک خورد کتگ، آواز تہ بلندگو پخش کتہ، ہنچ بوتہ سر چو جہل بوتہ کنرک تو۔ در شتہ۔ ولی مرد تو پشتا چوش گوشے، پدی یا دیما چوش نازینہ ایران نژاد پر رای۔ چی درست زر بجتا، چی درست زر بجتا۔ کت انتخابات۔ معین تعریف پشتگی ہبران چی بوتگ در مورد سردار؟ شون شی پہ ہیچ کر ہم نکتا۔ شما فی سبیل اللہ ثبت نام کتا۔ دو ماہانی دل ماسگ۔ ہاں، یہ ہبران کن، کن۔ ہیچ پرواہ نکن۔ تصور کن، تو چے کن؟ تصور تو چہ چابار پہ کن ریشہ جنت۔ من تر قول داتم چہ بلوچان کو نہ پوستان تو کشی درستان ریشہ کن کن۔ تو درست بد۔ ادرم ہما تہران برج میلاد کلیپ دی رد جنڈی چوک ات کہ یہ سہ رنگ سوز اسپیت سور کش پلان کلام بچار۔ گوشم ای ترس نامشی تو چہ چار بلوچ کا یہ ادارہ تو شم درست بد بد کہ مردا۔ ہما مرد نے کہ چوین کتا گو ایران شہر۔ شی چہ ایران شہر بہتر کہ چابار۔ ما گو بلکہ عزیری ہے، بل عزیر ہم ایران دے نہ ہیچ۔ مردم مشارکت تاوان بلوچ سکیں سادہ یے۔ تئی آرندگیں رئے عزیر بیتگ نا، آ واجکار واحد بلوچ کار بیتگ۔ عزیر کئے بوتگاں، سردار بوتگاں، آرندگیں، بلے عزیر کئے عزیز من، تو عزیر ما نزانیں، ما نزانیں ہچ کنیں، بلے اگر چرشی یکم کہ بہتر ات نا۔ ہاں، بگو بیا، گڑ پچے اے دور ءَ رئی نیارتاں۔ عزیر رئے نہ اتاں، ٹکری واحد ءَ بابا قرباناں، واحد زر اتاں۔ واحد ءَ پہ دشتیاری یک دست بارد۔ واحد ءَ پول خرچ کتا قربان، تو زانے واحد ءَ مستریں ضربہ زندگی توکا ہمے عزیر آرندیں، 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 اگہ واجہ چودہ کہ بشوتیں ایران نژاد ستاد، رای نیارتگ ات ایران نژاد، بلے اشتباہ، یک آخری شپ درو معادلات عوض بوتن۔ بجارزی ہن یک دولت نظام عوض بوت، پچے سخنرانی کتی، ہن قراغیں باج کو بقول وتی، آخری شپ نظام نظر، نظام گیشتر سر بجارزی آرندے سرمایہ گذاری کتگ۔ پچے ما ہم بودتے نا۔ نظام سرمایہ گذاری سر بجارزی ات نا، نہ ایران نژاد بیت، نہ عزیر بیت۔ بلے دگہ بوت۔ شوگر اوڑے انور بیتا۔ ستار۔ ہاں، شوگر شما انور شہری بیتا۔ ما بصیر گوشی، مئی حق ہیں چنکہ پہ انور رہ دیتا، میں کہہ خدایا من رونی باندا، منتن زیرون، کشیگی تو صبح دگہ چیز گا، تو صبح ہیچ کر رہے نہ داتا، ہنو یارا کہ ہمیں گوشن کوچنگ سر رہ داتا۔ نیک بسا من رای نہ داتا، بل سولے من تصرف تا کشیگی ہے، انور کشیگی ہے، میں ما رای ہم داتا، میں کہہ خدایا پہ کشیگی ہے، من سولے پچ کروں۔ ہاں، ہاں، نو پہر بند شما۔ ترا سولہ داں برو۔ ہمیں سولہ جند ما باش آرے۔ سولہ مہان زمین ہے، تو 10 سال منی گے، 11 سال من پہر پچ جواب نہ دے، چارے تروشاں۔ ادرو، انور زن کہ منی ہمیں چاریں سال ہیں، ہیچ کسی جواب نہ دا، نہ دا، من تو ہم دے۔ من ہما ربوشی کاپ داری، شیانچے سین نہ کن، نہ کہ ایکٹنگ سینما باچ کن، نہیں، تئاتر بازی، تئاتر بازی مردم۔ تو بچہ چون شو مردمان رد دا۔ آن چو رد دا، گری چوکی، دست چوکی، چادر چوکی، سین نہ کن۔ ہیرو، ہیرو، ہیرو۔ شاگرد۔ ہندی پلے بکن، ہندی۔ 4 سال دیگہ شنیندی تو چہ؟ چابہار زیر رو کن، من شما قول داں۔ شما چارے چابہار نیروہا بومی چون جن شی یواش یواش۔ پاک نیروہا بومی ریش کن کن۔ من شما ہمے دی۔ شی من شما قول داں۔ نیرو بومی شی درو ریش کن کن۔ بدبخت کن چابہار۔ آ جنڈے چوکگان من دی من زانت شی چی کار کن باور کن۔ جنڈے انچو چوک کت، انچو تاریخ۔ است پہ شہری بانی برج میلاد تو۔ پیدا تو چو بکنے۔ تغییرات در انتظار چابہار۔ شما قول دے۔ او نظام، و ہمے چیز لوٹی نظام، وت گوشی، او شما زار با، وتی نمایندہ جنگے۔ او چہ خدا لوٹتا شما بلوچ، بلے شما بلوچان وت کہ وتی زورگ نزانی۔ جنت، ہمشی نام سر۔ مخالف نمایندہ بودوشی۔ تو حق داشتی فرماندار بشی، ولی چو مخالف نمایندہ است، یه زابلی آوردی۔ رئیس ادارہ می‌شدی، رئیس دانشگاہ می‌شدی۔ من شو کرد بو، ہاں، ریکی پروشت، ہاں، سرداری برادی پروشت۔ ہاں، پروشتش۔ شہر بو، مزگراں چیے؟ ہچ کنے تو مرجین تو مجنے۔ ہاں، نو سکوت کنے واشتر بر مئی دپ پچ کناں بے تو درو پدا زہر بنا۔ تو ادا نہ جہندم ءَ، اودا جناں نہ جناں، منا مردا داں۔ ما بعد تو پدا۔ ہاں۔ واجہ عزیز جان، درود، درہبات۔ واجہ عزیز دیگہ مقصدی پورا بوتہ، مردمان شرکت نکتہ۔ او، مئے خوشی ہمشی ہم ایک واجہ عزیز کہ مشارکت نبوتہ ہمشی۔ مار کار نی چے اعلام کن۔ وزن ہر چے اعلام کن بکن۔ بلے مئے درد ہمشی کہ جامعہ روشنفکر آگاہ نبوتہ۔ بدبختی مئے ہمشی۔ دو جامعہ متوسط بہ پایین، شہر آگاہاں۔ خدا شکر، ہمشی ما یہ پہری۔ ولی از متوسط به بالا تا طبقه بالا درو روشن فکر، درو از جهالت، تا نادانی گرفتار۔ در شد ابراهیم نبران واژ نبوتا۔ در نادانی گرفتار نہ، بلوچ در جیب، پول، ورگ، فرصت، پست، مقام، جایگاه، شهرت گرفتار ہمشان۔ اولویت، اولویت بلوچ، اولویت قوم، اولویت برات، اولویت غریب۔ شما اولویت بن، آ مردم گڑا، مردم انسانی گوشن۔ یہ فاکتور یا انسان نہ کہ توک مبن، آ یعنی انسانیت معنا نی۔ اخلاق افت کتہ بلوچ ایرانا۔ مرام وجدان، چون یک سری فاکتور ہا، شان یک سری فاکتور ہا، پچی می جامعه چو بوتہ، ہما ہمی پنج دیمیں دولت، افکاری کہ شتہ جامعه شنگ کتہ، مردمانی کہ بیش یک دراتگن، نبود اقتصاد، نبود زیر ساختان، باز مشکلات، ہنچو باز می جامعه شان درو باعث بوتگن یہ چیز رشد بکن۔ ولی جامعه کہ مرفه بی، دموکراتیک بی، یہ افکار سریع چہ بین روان۔ بلے نی متاسف۔ ما ہمشی عادت است۔ یا براتو کہ بود مکامنت یا چیزو کہ نوشتہ، نظر گمی نظر موافق نہ، واژ نہ، دور دی۔ نزانو، یکی ہبر واژ نہ، نبود نہ، دور دی چیرا۔ ہمشی زانے بس۔ باز وش، منتواریں واجہ، ما شمئے گپاں اشکنگیں۔ سلامت بئے۔ من شعر بوانم پہ شمارا، شعر اجازت ہست؟ شما اجازت گرے چہ دیوان واجہان۔ زبری دادشاہ زبری۔ او ٹیٹلوک۔ واجہ عبدالملک بادری شی۔ شی او ٹیٹلوک او ما پری، او ٹیٹلوک او ما پری، گلگونگ و ما دروری۔ من نی ترا بیال کتگ، تئی مہر ءِ وشبوئیں ہیال۔ ما من جوانی وپت و واب، ما گونگانی نند و نیاد، ماہکانیں شپ کیپی شراب، واللہ دلا چہ سستگ انت۔ شی مرچاں منی گیرت منا نوکیں ہیالے سوج دنت۔ زیراں وتی ایسی سرا، من گوں وتی ملک ءِ یلاں، کوہ و گراں بلکیں شتاں، من گوں وتا قولے کتگ۔ تانکہ منی ماتیں وطن چہ ظالماں آجو نہ بیت، بلکیں کدی واتر نہ کت، بلکیں ترا حالے رسیت۔ من پہ وطن سر ندر کتگ۔ پرساں مدار، ارساں مریچ، تئی گریوگ و موتکارگ ءَ ہر وہد منی دردوار بیت۔ بلکیں منی یک ترمپے ہون یک شرتگے ساجو بکنت، مئے رند پدا آجو بکنت۔ انسان ہاکے ہاک بیت، راج پش کپنت تا آسرا، نامش نمیران بیت مجید۔ منتوار۔ باز وش دادشاہ، منتوار۔ جی دادشاہ، گڑا دو سے گالے چہ عابد۔ شی ادن چہ وانان، شی دلا کست و کینگ مدار پہ کسا، مدام مدد بے مدام بے کس و بے وسا۔ متاپین مات و پتانی دلا، مرادانی لوٹے اگاں منزلا۔ بکن نیکی، نیکی ات دزگیر بیت، ہمک بدبلاہ چہ سر ات دیر بیت۔ بزیر تبزی اللہ اللہ بکن، ہدائے دلا راہ و جاگہ بکن۔ ہزار رنگیں تیرکوہ و تژن و شگان، مدام مارا جنتیں تی شومیں جہان۔ زی مردیا پہ بژن و بژن گوشت، چو زاناں کہ آئیا پہ تژن گوشت کہ ماتی تئی چک چونیں بہتاورے، سرے ہم ڈگارا نہ جنت یک برے۔ مسیت لوگ کرا انت دو گام جاہ بیت، نگندانی دنی دو شش ماہ بیت۔ گلیں رائیونڈ ءَ گناہ آپ بنت، صغیرہ کبیرہ درہیں ماپ بنت۔ مسلمان ءَ باید برو چلگے، گوں شیطان نیست انت کسا گلگے۔ ما حامی و کورین و بے نیک و بد، ما حامی و کورین و نیک و بد، آ ملائے باید مہ بیت راہ ءَ رد۔ اے دنیا کدیگا داں پادار بیت، اے ساہ بے اعتباریں گوں کئے یار بیت۔ نزاناں انور ءَ گوں اے ساہ باریں اعتبار کن، اے چاریں سالاں نہ کن۔ سکتے اے مجاں وسط ءَ شریں۔ بازیں خوشحالیاں شر نیں، مردم سکتے جاں، واجہ مرداد۔ بیا من اے شعرا واناں پہ شمارا۔ میرے چراگ۔ چی جوریں بداں پولنگ کتگ، جوریں بداں پولنگ کتگ، برات وطن بے دروریں، ملکم تئی، ہلکم تئی، اور و تیاب و زر تئی، کوچک بہشت زید انت تئی، ٹال ٹالیں شہر بند انت تئی۔ بلے چمدار تو، نیزگار تو، دائم گماں بیگار تو، چوک مالیں تئی لنگڑا، تو وشیاں محتاجی ئے، نام گپتیا بس مسترے۔ واجہ چہ ڈنا اتکگاں، واجہ چہ ڈنا اتکگاں، دست برادراں مئے گوں شمے، وار و گریب و بزگا، چہ نادریا بزگاں، چہ بزگا بزترا، و پارگانش درد ما، دل بوچ و بوچ بنت، دل بوچ و بوچاں چہ گماں، ارسے بدل چماں چوں، نیست دسترس و واکیشاں۔ سر چست بنت سندگ بنت، دست چست بنت بندگ بنت۔ میریں بلوچ، میریں بلوچ، تئی ہلکا بے وار و یتیم، دائم چہ تو دلمانگاں، بلکہ چہ گیبا کہ یلے، دست سرا مرزی تو مے، گوں مئے گماں گموار بی، بدبہتی ءِ ظلم شپاں، بے واب بی، دردوار بی۔ مات و گوہارانی سریگ، جودانی کاشانی سرے، پیریں پت ءِ شال و سواس، تئی گژنگ و بے واکیں راج، براتاں شمئے راہچاریاں، بلکیں کپے تو ترانگا، ہستیں ترا یک پشت پدے، ملک ءَ درآمد اتکگ انت۔ باریں چتوریں قوم و راج، باریں چتوریں لوگ منی، مئے نابودی ءَ میریں بلوچ، روبا مزاری گورگ، تولگ نہ مرینی کسا، کپت و پلنگی ملگیں۔ سربندی کن مال ءَ پلی، بگ ءَ چہ آپ ءَ جلگیں، بستار اشانی ہچ نئیں۔ ڈیکش نہ وارتگ گوں ترا، شیرین روان کلے، چم سوریا متل نباں، یا گوریا ما مندگاں۔ بیا یلاں کوالے کنیں، پہ گل زمین ءِ ہاترا، جوریں بداں جڑے کنیں، ساہ و سری میڑے کنیں، اے سی سراں کولی کنیں، اے رستراں بوٹی کنیں، چشگ روبا، تمگ روبا، نام ءَ بلوچ ءِ نوک کنیں، ہر جا بلوچستان ءَ مجی۔ میرے چراگا روک کنے، میرے چراگا روک کنے، ہر جا بلوچستان، میرے چراگا روک کنے۔ منتوار۔ شاباش، شاباش۔ دادشاہ، گوٹ تی وشتر بیان انت، دادشاہ روچ پہ روچ۔ جی، منتوار واجہ۔ نہ، من لوٹاں کوشش کناں بوان بلوچی یاد گرگیں۔ اڑے سراوان ءَ شما گو کہ مکہ حسین بور گوشی دہانی گیش انت چہ حسین بور رو۔ گوشت تا ہما وہدی آ مچنہ قطعی نہ، گوشتی تا ہما وہدی اخبار، من نگو اخبار، تا ہنوز، تا ہما ٹیم۔ دہانی گیش انت؟ داتا؟ انچو لکھتے براتی۔ یعنی لکھتے انچو رہے یا انچ باز نوشتے گیش انت۔ نہ، رئی ہم لکھتے۔ احتمال دہانی بیت۔ رئی ہم لکھتے۔ تا یک ساعت و ربع پیسرتر دہانی 7000 رای گیشتره۔ یک ساعت و ربع پیش البته۔ بل سک نزدیک شان، خیلی نزدیک۔ ولی یہ رند حق مگسگیں گوشتیں بجان۔ یہ رند مگسگیں۔ 24 بہ 20 واجہ۔ 24000 دہانی، 20000 حسین بور۔ بالاخره من تا یک ساعت ربع پیش گوشگ ءَ، من الان نچارتگ۔ جز اختلافش مگس سک بازه۔ مولتاں کہ آئی ہچ نیارتہ، پاک ہمشی بوتگه۔ و بمپشت۔ بلے سراوان پورا اصلاً ہچ تاثیر در سیستان بلوچستان نی، ونی نا۔ حسین بور بمپشت گیشتره، نزدیک به 1000 رای۔ سراوان هنگش جد سراوان و یعنی شهرستان، منظوران سراوان و دگه پسای چی هوره گو سراوان۔ شان هنگه حدود 60 صندوق پش کپت۔ کلاً، کلاً 60 صندوق شهرستان سراوان۔ ولی داره یک به یک چی به، فقط گوشت پاک هماییگه، پاک حسین بورگی۔ و اگه زانگ نبیت دوش به دوش روگه۔ یک آنی بگنده شی گیشتر بی، یک آنی بگنده آی گیشتر بی۔ آقای فاضلی که کلاً رفته دیگه، هیچ، همین دوانه. در جال ملازهی گیشتر رای آرته از فاضلی و ایزی پارٹی۔ به اشکلک البته، آئی آماری من ندیست تعدادیه، مطمئن نه۔ یعنی من وت هم قبول نه، چون به نظر من باید حسین بور روکه باید ببه در جال فاضلی. حوزه مردمان گوشگ حکومت سرباز پارٹی گون کو، گوشی ہو الم نہ بیت کن کہ یہ دیم پادیم بیت، مثلا سربازی انچو گوشگ۔ دقیقاً، دقیقاً. الان مثلاً آمار مگس هنگه دو صندوق، آ چیزی که به من اعلام بوته، دو صندوق هنگه پش کپته بوته. 12200 خورد دهانی که حسین بور خیلی کمه، نزدیک به 2000 و باز دیگه فقط یک حوزه ای. البته خب شی دیگه مرکزی بوته و در سوران هم آخرین آماری که من هم 1700 خورد هم دهانی گیشتره، ولی در جند شهر سراوان په اشکنک حسین بور درتره، ولی زانگ نبی انگا، هنچو دوش به دوشه. آ دیگه کاندیدان دیگه نامی نی تقریباً الان. همی دوانه. هنچه لحظه فاضلی جل کپته، نه؟ فاضلی سک جل شده، نه؟ بله، بله، بله. تا الان هم. تا الان ہا گشتے، یعنی ربط جعل کہ فقط آماران دو نفر الان اعلام کنه ای لحظه. 3 ساعت به ایدی فقط آماران ای دو نفر اعلام کنه، آدگران اعلام نکنه. و همشی وقت یکی از دلایل بود که چون اولش اعلام کو، اول صندوق به صندوقش اعلام کو، مثلا 5 ساعت پیش اعلامش کو، اما صندوق های کوچک تی اطرافی تمامش اعلام کو، تمام کاندیدان. ولی الان نه، الان گشته فوکوس روی همه دوئیں کاندیدانه که دوش به دوش را بگه، برای شی گیشتر بی، برای آی گیشتر بی، برای شی گیشتر بی، برای آی گیشتر. یا مقداری سورانیان دیگه کمک کرته دهانیانه. ای وساد من بی‌حیال آخر من همسا وان بل من بی‌حیال آماریا. بلے کنت و ہیدوچ سیو و ایشانی آمار من نیست انگا. دانیگ بیتنت۔ ہیدوچ نزانوں چونی، بلے کنت منال دانیگ گیش بیت۔ کنت ہم من ہنچو حدس جناں۔ بلے سیب نزانوں کہ کجا دیمے، تنی وہدی من نزانوں۔ یکی از ہمراہانی کہ دہانی سپورٹ کرتا، ہمی سیبی واجکارانے، واجہ برکت خان گوتے، دہانی ہمراہ بوتن۔ چون سیب وت پدا پرک کن یک کمکی با جای دیگه۔ سوران ہم نفوذش ہست دہانیان۔ سوران ہم بلے، بلے، بلے۔ بلے، سوران نفوذش ہست، پدا سورانی مردم ہم گونش ہمراہ ہیں من۔ بازیں مردم سورانی ہمراہ ہیں گونش، بلے۔ من پرندوشی برکت خان من جست کو، من گوشت شما وضعیت چی چونکا ہیں؟ گوشتی کہ دہانی و لہتے چہ مئے اربابانی نام گپت و سئے چار مردم نام گپت، دگہ یک بمپشتی نام گپت، گوشتی ہمد کہ من بوتگم حدود 1 ساعت پیش در کپتگم۔ و پہ منی اشکنگ گوشتی دو دکتر نام گپت کہ استاد دانشگاہ انت در ایران شہر۔ ہمے دکتر سپاہی کہ کتابی نوشتہ، شی نام گپت و دکتر گوری، آئی کہ مگسی یے۔ گوری ہم دہانی یے۔ ہاں، آئی ہم دہانی یے، بلے، بلے۔ گوشتی کہ شاہ ہم یہتگیں ہمد شستون کہ برای دہانی فعالیت بکنه۔ نو شستون بلے تا اے لحظہ آ اخباری کہ من تنی وہدی اشکنگان در مجموع در جند شستون تا اے لحظہ آقای حسین بر دیما ایں۔ بلے کم وقت۔ تو شستون شہر گوشگا من۔ جمشید مایک پچ ایں۔ جمشید مایک پچ ایں۔ ابھی جمشید مایک بند، آواز نہیں۔ کہ گوشتی شاید تک پانگ من کہ تو گوں ما ہمراہ بو، من گوشت من ہمراہ نبم، من وتی لوگ نشتگاں، مئے مردم شما، شما چون کہ لوٹے ما رضا ایں۔ بلے من گوں آ ہیئتش کہ ہمراہ نبوتگاں۔ ہمے اطلاعات پرندوشی بوتگ، بلے الان ما گندیں کہ سوران ہمراہ ایں گوں مگس۔ تنی البتہ دو صندوق ہنگہ سورانی، اے آمارے کہ من دست کپتہ، دو صندوق سوران منتہ ہنگہ۔ زانگ نبی دگہ کہ و 1700 خوردے تا اے لحظہ دہانی گیشتر بوتہ چہ حسین بر در سوران۔ البتہ نوں من نزاناں کل بخش نہ، سوران دیگہ چون مرچاں ہیدوچ و شہر جدائیں و منطقہ جدائیں۔ نوں من نزاناں سیبی آمار ہم وت سوران بوتہ یا سیب جدائیں۔ چون در مورد سیب ما آمار ندیستہ انگہ۔ سیب ہم وت سوران شہرستان ہوریں، سیب و ہیدوچ ہم سوران ایں۔ کنت ہم سوران ایں، کنت مگس نہ، سوران۔ بوتگیں، بلے بابا ہیدوچ شہر کرتہ مرچاں۔ نہ، شہر ایں، شہرستان نہ ایں نا۔ شہر پرک ایں، آشار ہم شہرے، بلے شہرستان نہ ایں نا۔ تو شہرداری ہے نا۔ شہر، شہرستان پرک ایں۔ شہرستان تہنا مگس و سوران و سراوان وت ایں۔ آدگراں شہر ایں۔ جال کم گلشن مرچاں نامیش بدل کرتہ، من ہیال کہ آئی ہم شہرے، من نزاناں آئی من چہ شہرے کہ ہیدوچ جال۔ شہرستان کتہ گلشن، ہو، جال کن۔ فکر کناں شہرستان بوتہ، آئی اول شہرے۔ حالا جدیداً شہرستان بوتہ، جال کن۔ بالاخرہ دو صندوق انگہ ما اعلام نبوتہ سوران، از مگس، ببخشید، از مگس۔ و سوران انگہ ادامہ یا سوران مزنیں بابا، سوران کلاً اگہ تو حساب کنے گیشتریں جمعیتی۔ زانگ نبی، 60 صندوق پش کپت، 60۔ کل شہرستان سراوان این پہل حوزہ۔ تا 1 ساعت و ربع پیش البتہ۔ بہ احتمال قوی سراوان رو بہ مرحلہ دو، بہ احتمال قوی۔ تا اے لحظہ رایا ہنچ، تا اے لحظہ۔ دوشا دوش روگے نہ، اختلافاں کم ایں باز۔ 25 درصد بہ اضافہ یک نبی۔ ولی بہ نظر من ایرانشہر کہ روشن بوتہ، چونکہ جاہے ایرانشہر مشخص ایں الان۔ ایرانشہر انگت سربازیان گوشن نہ، روشن نہ، انگت یہ دیم پنادیم احتمال ہے، نزانم۔ ہاں۔ گوشتی کہ ریان ہیں، صندوق، صندوق اعلان مکنے، ہنی یک گروپ توکا گپ ات، صندوقی رای مدے، بلکہ فرمانداریاں اعلان بنت۔ ادا صندوق، صندوقش فرماندہ داتا و بہ اضافہ نتیجہ آ تا ایل مثلا 1 ساعت و ربع پیش یا 1 ساعت 20 دقیقہ پیش۔ نہ، اول ہا، بل پدا اعلامش کشن سرباز پارٹی کہ نہ، صندوقاں دیم مدے، بلے چہ فرمانداریاں اعلان بی شرتریں۔ من نزاناں چونیں دگہ حساب کتابی چہ ہبرانی کنگ۔ تا اے لحظہ بلے اختلاف باز ایں چہ ایرانشہر۔ و از قول سراوانیاں مشتاق احمد نام گرن در واشنگتن۔ من نزانم تا چه اندازه درسته، چون اود صندوقانی چه مار نی، یعنی من بہ من دیم دیگ نبوتہ، من اطلاعی نی، ولی سراوانیانی گوشگ چوشه۔ حالا انچیں گپے واہشے یا ایشی کہ دگہ اطلاعاتی ایش من نزانم۔ سنگتی نوشتہ علی کرد بوتگ شی۔ چت روم توکا نوشتہ۔ کاش۔ من نزان رقیب ہمے دوان بوتگ۔ کرد و کئے؟ مشتاق۔ یکی در سایت سراوان مشتاق نام لکتگ ات کہ جلویں۔ بلکہ خب پدا میارجل نوشتہ علی۔ جان۔ من میارجل علی کردی نام دات۔ میارجل علی بله۔ کردی نام دات کہ علی کرد۔ به عنوان منتخبی یا ایشی که رای گیشتره تا ای لحظه؟ منتخب۔ یک رحمدل منتخبی داتا، دگہ علی کرد منتخبی داتا، ہمی دو جا ہمی دوئین منتخب اعلان۔ آہاں، پس آئی مستندتره بابا، مستندتره۔ ہمے گپ مستندتره۔ مردک انور یه رندی رای میاری خو، به خدا سکته کن۔ یک کہ پہ ما خصوصی لیکہ چہ سراوان، البتہ یک کہ زمین جوانانی گوشی ناکو اے آمارانی کہ ادا اعلام بیں، باز توجہ مکنی کہ کل ای صندوقانی کہ منتگہ شان اعلام ہم نکنن تا پدا آ چے ببریں بالا ہما آمار مامارانا۔ البتہ شی نظر آئی ات تا چه اندازه درسته و احتمالاً درست بی۔ واجہ رایزنی کناں، باندا تا رایزنی بی بی، تا کجا نمایندہ مورد تایید واجکاراں بی بی۔ و گندگ دو رقیب با ہم دگہ نزدیکاں، گڑا ہرچی لوٹ آیانی بی ہمائی زیراں۔ تا 10,000 رای ہمائی دستیں۔ دقیقاً، دقیقاً۔ یک خصوصی لیکتا چہ بنوتی جوانی و یات۔ والله اعلم۔ نہ مرداں، مردے کارے برام دادوار، مارا سہی کنگے۔ حال احوال کسا گون نہ۔ ارے براتاں، من شمارا بلاہیں جستے کو، من واجہ دادور ءَ نہ گندگاں، من پریشان بیتاں۔ چہ مشکلے پیش اتکگی، مریضیں بے بلا، چون نگاریں؟ اے بلوچ، تو نشکنگی گپاں؟ دادور ءِ حالا بدے، دادور ءِ گا۔ شما بچ من جواب نہ دے، یعنی من شما ریموو کناں۔ یک، دو، علی جلدی کنے۔ سے۔ مارا نی گورجا گونے گو بترسے رو۔ دادشاہ کجیں؟ دادشاہ، دادشاہ تومدان شیخ صاحب ہے۔ دادشاہ دادشاہی کار کن، تو ریموو کنے۔ تو حساب شروع کن، من دادشاہ گورجی نہ، داں۔ نہ، ابراہیم، دادور گاریں چیا؟ دادور۔ دادور واللہ مرد نزدیکتریں، واجہ بادپائیں، واجہ توت نزدیکترے، واجہ امیر نشتے، واجہ مرداد۔ دوستوں، یکی میں جواب نہ داں۔ ہاں، ما منتظر ہما جواب دیں۔ باریں زاہدان نوکیں حال نے۔ نہ، واجہ زاہدان حال نی۔ زاہدان احتمالاً لکھتے کہ شہریاری و مالکی ہاں۔